أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قول النبي صلى الله عليه وسلم: أنا أعلمكم بالله، وأن المعرفة فعل القلب، لقول الله تعالى: ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مەن سىلىنىڭكى ئاللاغا بولغان ئەڭ ئالىمىڭلىمەن. يەنى ئاللانى سىلىنىڭ ئىچىڭدىن مەن بەك بىلىمەن دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆزىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ. ۋە يەنە شۇنىڭكى بابىدۇركى، جەزمەن تونۇش قەلبنىڭكى قىلىقىدۇر. يەنى قەلبنىڭكى ئەمىلىدۇر دېگەن، مانا بۇ ئىككى، مانا مۇشۇنىڭكى نېمىسى ئۇ بابى. نېمىشقا بۇ تونۇشنىڭكى ئۆزىنى قەلبنىڭكى قىلىقى دەيمىز دېسە، ئاللا تائالانىڭكى «ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم» دېگەن، مانا ئاللانىڭكى سۆزىنىڭكى جەھىتىدىن دەيدۇ ئەمدى. ئەمدى بىز سەھىھ بۇخارىي دېگەن كىتابنىڭكى كىتابۇل ئىمان دېگەن مۇشۇنىڭغا كەلگەنتۇق. ئەمدى بۇنىڭكى تەھتىدە بىر قانچە مانا باب بارتى. ئەمدى ئالدىنقى بابنىڭكى ئۆزىدە مانا 13 ياكى 11 بابنى بىز تۈگەتكەن بوپتۇق. ھازىر ئەمدى 13-، يەنى 12-، يەنى 11-بابقا كەلدى دېسەكمۇ بولىدۇ. چۈنكى بۇ ئالدىنقى ئىككى بابنىڭكى نېمىسىدە بىر تەرجىمە يوق، ئىككى دانە بىر باب بار. بەزى نۇسخىلاردا باب بار، بەزى نۇسخىلاردا يوق. ئەگەر نۇسخىدا بار دەپ قارالغان بولسا، بۇ 13 بولغان بولىدۇ. ئەگەر ئۇ نۇسخا ئۇنىدا يوق دەپ قارالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ 12-باب بولغان بولىدۇ. يەنى بىر ئىمان دېگەن نېمە دېگەنلىكنى تونۇشتۇرۇش ئۈچۈن، مانا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، مانا بۇ ئىماننىڭكى ئۆزى قەۋل ۋە ئەمەلدىن ئىبارەت بولغان نەرسە بولغاندىكىن ھەم زىيادە بولىدۇ، ھەم ناقىس بولىدۇ دەپ. مانا بۇنىڭغا بىر قانچە تەرەپتىن ئىماننىڭكى مۇشۇنى تەكىتلەش ئۈچۈن بىر قانچە تەرەپتىن مۇشۇنداق بابنى قويۇش ئارقىلىق ھەم ئايەت ھەم ھەدىسنىچۇ كەلتۈرۈۋاتىدۇ. چۈنكى مانا دەرسنىڭكى ئالدىنقى قېتىمدا باشتا دېگەندەك، ئىمان مەسىلىسى بەك مۇھىم بولغان بىر مەسىلە. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى «أنا أعلمكم بالله» دېگەن مانا بۇ سۆزى بار. يەنى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن، تۆۋەنكى مۇشۇ نېمىدە، مەن سىلىنىڭكى ئاللاغا بىلىشتە، يەنى مەن ئاللانى بىلىشتە سىلدىن بەك ئالىي. ئاللانى مەنچۇ سىلدىنچۇ بەك بىلىمەن، دېدى ئەمدى. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە «أعلمكم بالله» دەپ باركەن، ما نۇسخىنىڭكى ئۆزىدە. بەزى نۇسخىلارنىڭكى ئۆزىدە «أعرفكم». يەنى مەن ئاللانى بەك سىلىدىنچۇ بەك تونۇيمەن دېگەن مۇنداق بىر رىۋايەت باركەن. يەنى بۇ يەردە «أعلمكم، أعرفكم» دەپ ھەر ئىككىلا نۇسخىنىڭكى بولۇشنىڭكى ئۆزى، ھەر ئىككىلىسىدىكى مەنىسى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭ كۆز قارىشىچە ئوخشاش دەپ نېمە قىلىدىكەن؟ قارايدىكەن. ئەمدى ئىككىنچى پارچىسى، جەزمەن تونۇش قەلبنىڭكى نېمىسىدۇر ئۇ، مانا ئىشىدۇر دەپ، مانا ئىمام بۇخارىي بۇ يەردە نېمە قىلدى؟ كەلتۈردى. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى بۇ يەردە بۇ گەپنى كەلتۈرۈشنىڭكى ئۆزىدە نېمە مەقسىتى بار دېسە، چۈنكى بۇ يەردىكى بۇ تونۇشنىڭكى ئۆزى قەلبنى تونۇ، قەلبنىڭكى قىلىقى دېگەندىكىن، بۇ يەردە نېمە بولىدۇ؟ يەنى ئىماننىڭكى ئۆزى مانا ئەمەل بولغان بىلەن بىللە، بۇ ئىمانغا قارىتا ئېتىقاد بولمىسا قەتئىيچۇ بولمايدۇ دېگەن بۇ كۆز قاراشنىچۇ ئوتتۇرىغىچۇ قويماقچى. ئەمدى شۇ ئېتىقادنىڭكى ئۆزىگە مېنىڭ قەلبنىڭكى ئەمىلى بولغان، قەلبنىڭكى ئىشى بولغان تونۇش، بىلىش، مانا بۇ ئېتىقاد قىلىش دېگەن بۇ ئىش بولمىسا، بۇ ئىماننىڭكى ئۆزى كامىل، مۇكەممەل، مانا ئىمان دەپ نېمە قىلىنمايدۇ، ئۇنى ھېسابلانمايدۇ دېمەكچى. ئەمدى، شۇنى دېمەكچى، بۇ يەردە دېيىشتىكى ئاساسىي مەقسەت، يەنى ئىماننىڭكى ئۆزى ئېتىقاد ۋە ئېتىقاد بىلەن بىللە ئەمەل بولۇشى كېرەك. بۇ ئىككىسى ئاساس بولىدۇ. ئاساس بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىماننىڭ ئۆزى مانا ھەقىقىي توغرا بىر ئىمانچۇ بولغان بولىدۇ دەپ، بۇنى نېمە قىلىدۇ؟ بۇ يەردە كەلتۈرىدۇ. ئەمدى، كەلتۈرۈش ئۆزى بۇ گەپنىكى دېيىشنىكى ئۆزىدە بۇ نېمە ئۇنداق كەلتۈرىدۇ دېسە، بۇ يەردىكى كەلتۈرۈشتىكى مەقسەت، مانا تارىختىن بۇيان ئۆتكەن ھەر خىل مۇشۇ ئىمان ئۈستىدە ئۆتكەن ھەر خىل پىرقە، ئازغۇن پىرقىلار بار. ئۇ پىرقىلارنىڭكى بىرى كەررامىيە دەيدىغان بىر پىرقە بار. بۇ پىرقىلارنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئېتىقادىدا، يەنى ئۆزىنىڭكى كۆز قارىشىچە، بۇ ئىمان دېگەن پەقەت قەلبنىڭ ئىشى. يەنى قەلبتە ئېتىقاد قىلىپ قويسا، قەلبتە ھەتتاكى تونۇپ قويسا، بۇ كىشىنىڭكى ئۆزى مانا ھەقىقىي مۇئمىن بولغان بولىدۇ. يەنى ما دۇنيادا ھەقىقىي مۇئمىن بولغان بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ئاخىرەتكە ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمەل بولمىسا، ئۇ چاغدا ئاللا، ئۇ چاغدا ئۇ تەرەپتە، يەنى، ئۇنى بىتەرەپ قىلىدۇ. يەنى بۇ ئادەملەرنىڭكى كۆز قارىشىچە مانا بۇ ھېلىقى ئېتىقادنىڭكى ئۆزى بەك مۇھىم. يەنى ئېتىقاد ئانچە مۇھىمچۇ ئەمەس. پەقەت ئاغزىدا دەپ قويسا، بۇنىڭ بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئاغزىدا دەپ قويۇش ياكى سۆزلەپ قويۇشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى بۇ نېمە بولىدۇ بۇلار؟ مانا بۇ مۇئمىن بولىدۇ دەيدىغان، مانا مۇشۇنداق نېمىلەر بار. ئېتىقادتىكى مۇشۇنداق ئازغۇن، كەررامىيە دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، پىرقىلار بار. ئەمدى شۇ پىرقىلارنىڭكى ئۆزىگە، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئىمام بۇخارىينىڭكى زامانىنىڭ ئۆزىدە پەيدا بولۇپ، ئۇنىڭكى ئالدى كەينىلىرىدە مانا جەمئىيەتنى مەشغۇل قىلىۋاتقان بىر پىرقە. مانا شۇ پىرقىغا رەددىيە بېرىش ئۈچۈن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە تونۇش، يەنى بىر ئادەمنىڭكى ئاللا تائالانى تونۇشنىڭكى ئۆزى. بۇ نېمە بولىدۇ؟ قەلبنىڭكى، شۇ ئادەمنىڭ قەلبىنىڭكى قىلىقى بولۇپ، ئەمەل بولۇپ، مانا بۇ ئەمەل شۇ ئىماننىڭكى، ئېتىقادنىڭكى ئىچىگە، مانا ئەمەل شۇ كىرمىسە شۇ قەتئىي شۇ بولمايدۇ، دەپ، بۇنى شۇ نېمە قىلغان گەپ، بۇ يەردە بۇنى شۇ كەلتۈرگەن گەپ. ئەمدى بۇ يەردە بۇ ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە بۇ مەرىپەت دېگەن گەپنى بۇ يەردە كەلتۈردى. يەنى دېمەك، يەنە بىرسىگە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ئاللا تائالانى تونۇش ھەم بىلىشنىڭكى ئۆزى ھەر بىر مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن بۇ نېمە ئۇ؟ مانا بۇ مۇھىم، پەرز بولغاننىڭكى قاتارىدىن. شۇڭا ئۆلىمالىرىمىز ھەر قانداق بىر ئادەمگە نىسبەتەن ئاللا تائالانى تونۇش، بۇ مۇھىم بولغان ۋاجىپنىڭكى قاتارىدىن. ئالدى بىلەن تونۇيدۇ. يەنى تونۇش بىلەن ئىلىم ئىككىسىنىڭ ئوتتۇرا پەرقى نېمە؟ تونۇش دېگەن بىر نەرسىنىڭكى ئۆزىنى بەك تەكشۈرمەي، شۇنداقلا يۈزەكى مۇنداقلا تونۇپ قويسا، بىلىپ قويسا ياكى ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى مەرىپە، يەنى تونۇش دەيمىز. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى دەيمىز. ئىلىم دېگەنچۇ؟ ئىلىم دېگەن بىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ نەرسىنىڭكى ئۆزى، يەنى، ئۇنىڭكى ئومۇمىي تەرەپتىن بولغان، مانا بۇ ھېلىقى ئومۇمىي ئابستراكتلىق نەرسىنىڭكى ئۆزىنى، مانا بىلگەنلىكى ئۆزىنى ئۇنى بىلىش دەيمىز. ئەمدى مەرىپەت دېگەن، تونۇش دېگەن، يەنى يۈزەكى پارچە-پارچە. يەنى ما ئانداقكەن، مانداقكەن، ئانداقكەن، دەپ ئۇنداق نېمە قويۇش، ئۇنى، تونۇش. بۇ ئاساسىي ئىشلىتىش تەرىپىدە بۇ ئىككىسى، بۇنى كۆرسىتىدۇ. ئەمدى بۇ يەردە بۇ يەردە ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى كۆز قارىشىچە، ئەمدى بۇ يەردە مەرىپە بىلەن ئىلىم ھەر ئىككىلىسى بىر. ئەمدى بۇ يەردە ئۆلىمالىرىمىز ئەمدى ئۇنى تونۇش كېرەك. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى ئاللا ۋە ئىسلام دىنىمىزنى ئېتىقاد قىلىشقا تېگىشلىك بولغان نەرسىنىڭكى ئۆزىنى بۇنى ئىزدىنىش كېرەك، تەپەككۇر قىلىش كېرەك، مەقسەت قىلىش كېرەك. ئۇنىڭدىن كېيىن رەسمىي ئۇنى مانا مۇشۇنداق، تەپەككۇر قىلىپ، ئۇنى ئىزدىنىپ، رەسمىي بۇ قەلبىگە ئورۇن ئالغۇدەك شەكىلدە قىلىش كېرەك. مانا مۇشۇ تەدرىج بويىچە بولمىسىچۇ بولمايدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ بۇنىڭ ئۈچۈن كۆز قارايدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، ما كەررامىيەنىڭكى ئېتىقادىدا، مانا بۇ ھەتتاكى پىرئۆن ۋە ئاغزىدا شۇنداقلا دەپ قويسا، مانا، پىرئۆننىڭكى ۋە ئۇنىڭدىن باشقا مۇناپىقلارنىڭ ئۆزى بۇلار ھەقىقىي مۇئمىن، بۇنى مۇئمىن دەيمىز دەيدىغان، مانا مۇشۇنداق كۆز قاراش بار يەنە دۇنيانىڭكى ئۆزىدە. ھەم ئاخىرەتنىڭكى ئۆزىدە ئاللا تائالا بۇنى دوزاخقا ئەكىرىدۇ، مەسىلەن، مۇناپىقلارنىڭكى ئۆزىنى دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، كۆز قارايدۇ. بۇنىڭغا قارىتا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردىكى بۇ مەرىپەتنىڭكى ئۆزىنى بۇ يەرگە تىلغا ئېلىشنىڭكى سەۋەبى مېنىچۇ مۇشۇنىڭدىنچۇ ئىبارەت ئەمدى. يەنى قەلبنىڭكى ئەمىلىنىڭكى ئۆزى، جەزمەن قىلىقنىڭكى ئۆزى، ئۇ ئەمەلنىڭكى ئۆزى رەسمىي ئۇ ئادەمنىڭ قەلبىنىڭكى ئۆزىدە ئورۇنچۇ ئېلىشچۇ كېرەك. ئورۇن ئالمىسىچۇ بولمايدۇ دېدى. بۇنىڭغا قارىتا نېمىنى دەلىل كەلتۈردى ئىمام بۇخارىي؟ مانا بۇ ئايەتتىكى ئاللا تائالانىڭكى، ۋەلاكىن يۇئاخىزۇكۇم بىما كەسەبەت قۇلۇبۇكۇم. لېكىن ئاللا، لېكىن مۇئاخىزە قىلىدۇ ئاللا سىلىنى ئانداق بىر نەرسە بىلەنكى كەسىپ قىلدى سىلىنىڭ قەلبىڭلار. سىلىنىڭكى قەلبىڭلار كەسىپ قىلغان نەرسىنى مۇئاخىزە قىلىنىدۇ. مۇئاخىزە قىلىدۇ، ئاللا تۇتىدۇ، دېدى. يەنى قەلب كەسىپ قىلدى دېگەن گەپ. يەنى بىر نەرسىنىڭكى ئۆزى قەلبنىڭكى ئۆزىدە رەسمىي ئۆز ئىچىگە ئېلىپ، مانا رەسمىي ئۇ نەرسىنىڭ ئۆزى مانا ئورۇن ئېلىپ، ئورۇن ئالغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ يەردە قەلبتە مۇستەقىر، يەنى ئورۇن ئالغان بولسا، رەسمىي سابىت بولغان بولسا، بۇ نەرسىنىڭكى ئۆزى قەلبنىڭكى ئۆزى كەسىپ قىلغان بولىدۇ. يەنى قەلبتە رەسمىي ئورۇن ئالغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا سىلىنىچۇ بۇنى ئۇنى تۇتۇپ، سەن بۇ ئىشنى نېمىشقا ئۇنداق قىلدىڭ يا قىلمىدىڭ دەپ مۇنداق نېمە قىلىدىغان جازا بېرىدىغان گەپ. جازا بەرگەندىن كېيىن مانا بۇ ئېتىبارى بىلەن بۇ يەردە دەيدىكى ئىمام بۇخارىي، يەنى دېمەك قەلبنىڭكى ئەمىلنىڭكى ئۆزى ناھايىتى مۇھىم. ئۇنداق بولغاندىكىن قەلبنىڭكى ئۆزىدە ئاللانى بىلىش، تونۇش ۋە ئېتىقاد قىلىش، ئىشىنىش ۋە ئۇنىڭغا 100% دەلىل ئەقلىي ئارقىلىق، دەلىلى مەنتىقىي ۋە دەلىلى ئەقلىي ئارقىلىق بۇنى رەسمىي بىر چۈشىنىشچۇ كېرەك. مانا بۇ بولمىسا قەتئىي نېمە قىلمايدۇ، مانا بولمايدۇ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىچۇ دەيدۇ. ئەمدى ئۇنداق بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يەنە بىر ھەدىسى بار. ئىنناللاھە تەجاۋەزە ئەن ئۇممەتى ئەمما ھەدەسە بىھى نەپسۇھۇ، ئەنفۇسۇھا، ما لەم تەتەكەللەم، ياكى ئەۋ تەئمەل دېگەن ھەدىسى بار. ئەمدى بۇ ھەدىسكە نېمە دەيسىز دېسە، ئەمدى بۇ يەردە ئاللا تائالا مېنىڭكى ئۈممىتىمنىڭ ئۈچۈن، مېنى ئۆز نەپسى، مانا ئۇنى پەيدا قىلغان نەرسىنىڭ ئۆزىدىن ئۆتۈپ كەتتى. ئۇ نەرسىنىڭ ئۆزىدىن گەپ قىلمىسا ياكى ئىش دېمىسە دېدى. ئۇنداق بولسا بۇ ھەدىس نېمە دېسە، بۇ ھەدىسنىڭكى ئۆزى ئۇ قەلبىدە كۆچۈرۈپ قويۇپتۇ، ئەمما رەسمىي ئەزم قىلىپ قىلىمەن دېمەپتۇ. دېمىگەن بولسا، ئاللا بۇنى يا سۆزلىمىسە، يا قىلمىسا، ئۇنىچۇ تۇتمايدۇ دېگەن گەپ. ما ئايەتتە كەسىپ قىلدى دېگەن گەپ، يەنى رەسمىي ئۇ ئادەمنىڭكى ئۆزى، بۇنىڭدا نېمە قىلىدۇ ئۇ؟ بۇنىڭدا رەسمىي، بۇنىڭدا ئاللا ئۇنى رەسمىي ئېتىقاد قىلىپ، مانا ئەمەل قىلىپ، ئۇنى جەزمىي ئىشىنىپ، مۇشۇنداق قىلغان بولسا، بۇ قەلبنىڭكى كەسىپ بولغان بولىدۇ. بۇنىچۇ تۇتىدۇ دەپ، مانا ئىككىسىنىڭكى قاراتقان ئايەتلەر، ھەدىسنىڭكى قاراتقان تەرىپىچۇ مۇشۇ. ئىككىسىنىڭكى بىر-بىرسىگە زىت نېمىسى يوق، ئۇنىڭ تەرىپىچۇ يوق ئەمدى. يەنى، ئورۇن، قەلبىنىڭكى ئۆزىگە ئورۇن ئالمىغان، بۇنىڭغا نېمە ئۇ، قارىتىلغان گەپچۇ بولغان بولىدۇ ئەمدى. ئەمدى قارىتىلغان گەپ بولغاندىكىن، ئەسلى بۇ يەردە ۋەلاكىن يۇئاخىزۇكۇم بىما كەسەبەت قۇلۇبۇكۇم دېگەن ئايەتنىڭكى ئۆزى باش تەرەپتە، يەنى، ئاللا تائالا، بۇ ئايەتنىڭكى، باش تەرىپىنىڭكى ئۆزىدە، بۇ قەسەمنىڭكى ئۈستىدە دېيىلىدۇ. يەنى ئاللا تائالا سىلى قىلغان قەسەمنىڭكى ئۆزىنى بۇنىچۇ مۇئاخىزە قىلمايدۇ. يەنى ئۇنىچۇ تۇتمايدۇ. ۋەلىكىن سىلىنىڭكى قەلبىڭلار كەسىپ قىلغان نەرسىنىڭكى ئۆزىنى مۇئاخىزە قىلىدۇ دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيدۇ. بۇ يەردە قانداق قىلىپ بۇ قەسەمنىڭكى ئۈستىدە كەلگەن ئايەتنىڭ ئۆزىنى ئىماننىڭكى ئۈستىدە دەلىل كەلتۈرىدۇ دېسە، چۈنكى قەسەمنىڭكى ئۆزى نېمىدە بولىدۇ؟ ئۇ ئادەمنىڭكى قەلبىدە بولىدۇ. شۇنىڭدەك ئىماننىڭ ئۆزىمۇ قەلبىدىچۇ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا ئىمام بۇخارىي ما ئايەتنىڭكى ئۆزىنى قەسەم توغرۇلۇق كەلگەن بولسىمۇ، بۇ ئىماننىڭكى رەسمىي قەلبىي ئەمەلنىڭكى دەلىل قىلىپ، يەنى قەلبنىڭكى ئۆزى ئەمەل قىلىش كېرەك، بۇنىڭغا ما ئايەتچۇ دەلىل دەپ كەلتۈرگەنلىكىنىڭ نېمىسى دەيمىز، ئۇنى سەۋەبى دەيمىز ئەمدى. ئەمدى بۇ بابنىڭكى ئەمدى يۇقىرىقى كىتابۇل ئىمانغا ئالاقىدار بولغاننىڭكى تەرىپى، چېتىشلىق تەرىپى نېمە دېسە، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەن، مانا ئاللا تائالانى بىلىشتە سىلىدىن بەك تونۇيمەن. يەنى ئاللانى بەك تونۇيمەن دېگەن گەپ، ئاللانىڭكى زاتىنى، سىفاتىنى، ئۇنىڭكى نېمە دەپ ھۆكۈم قىلغان ئەھكاملىرى جەھەتتە مەن سىلىدىنچۇ بەك بىلىمەن. سىلى مەندىنچۇ تۆۋەن بىلىسىلەر دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ما سۆزىگە ئاساسەن، ئىماننىڭكى ئۆزى نېمە بولىدىكەن؟ مانا ئەبزەل، يەنى زىيادە ۋە ناقىسچۇ بولىدىكەن. زىيادە ۋە ناقىس بولۇشتا، بۇنىڭكى يەنە بىر تەرىپى ئاندىن كېيىن، زىيادە ناقىس بولۇشتا ئەڭ يۇقىرى دەرىجىگە زىيادە ناقىس بولىدىغان، ئەڭ تۆۋەن دەرىجىدە مانا بولىدىغان ئىنسانلار باركەن. بۇنىڭ ئىچىدە ئەڭ يۇقىرىسى ئاللانى بەك بىلىدىغان، بەك، يەنى ئەھكاملىرىنى، دىننى ۋە ئاللانىڭكى مەقسەت مۇرادىنى ئەڭ يۇقىرى دەرىجىدە، 100% دەرىجىدە ئەڭ ئۇچىغا چىققان دەرىجىدە مانا بىلىشنىڭكى ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالامكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئەمەلنىڭكى ئۆزى مانا ئەبزەل، يەنى زىيادە ۋە ناقىس بولىدۇ دېگەنلىكى نېمىسى بار؟ ئالاقىسى بار. يەنە بىرسى ئاندىن كېيىن ئىماننىڭكى ئۆزى قەلبنىڭكى نېمىسى ئۇ؟ ئىماننىڭكى، مانا ئاللانى تونۇش، بۇ مەسىلىگە كەلسەك، قەلبنىڭكى ئەمىلى بولغاندىن كېيىن، مانا تونۇشنىڭكى ئۆزى بىر نېمە ئۇ؟ قەلبتە بولغان بولىدۇ. قەلبتە بولغان بولغاندىن كېيىن، ئىماننىڭ ئۆزىچۇ نېمىدە بولۇشى كېرەك؟ مانا قەلبتىچۇ بولۇشى كېرەك دېگەن بۇنىڭغا نېمىسى بار؟ ئالاقىسىچۇ بار ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە مۇھەممەد ئىبن سالام. دېدى مۇھەممەد، خەۋەر بەردى بىزلەرگە ئەبدە. بۇ كىشى بولسا ھىشامدىن. ھىشام بولسا ئۆزىنىڭكى ئاتىسىدىن. مانا ئاتىسى بولسا ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئائىشە، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى بۇيرۇسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنسانلارنى، ساھابىنى بۇيرۇيتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى ئەمەللەرنىڭ ئىچىدىن ئانداق بىر ئىشقا بۇيرۇيتتىكى، كۈچى يېتىدۇ. كۈچى يەتكۈدەك ئەمەللەرگە نېمە قىلىدۇ؟ شۇنىڭغىچۇ بۇيرۇيتتى دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما رىۋايەتنىڭ ئۆزىدە، قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى بۇيرۇسا، ئەمەللەرنىڭ ئىچىدىن كۈچىگە يەتكۈدەك مۇشۇنداق نېمىلەرنى بۇيرۇيتتى. مانا بۇ ئەمەللەرگىچۇ بۇيرۇيتتى. يەنى كۈچىگە يەتكۈدەك ئەمەللەرنى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇيرۇيتتى دەيدۇ. يەنە بەزى رىۋايەتتە قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىنىڭ ئۆزىنى بىر ئەمەلگە بۇيرۇسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قاتار مانا بۇيرۇيتتى دېگەن، مانا مۇشۇنداق نېمە باركەن؟ رىۋايەتلەرچۇ باركەن. يەنە بىر رىۋايەتنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قاچانكى ئادەملەرنى بىر شەيئىگە بۇيرۇسا دېگەن مۇشۇنداق نېمىلەر بار، رىۋايەتلەر بار. مۇشۇنداق رىۋايەت باركەن. بۇ رىۋايەتنىڭكى نېمىسىچۇ ئۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قاچانكى ئۇلارنى بىردە بىر ئىشقا بۇيرۇسا، ئەمەللەرنىڭ ئىچىدىن، ئانى قىلىڭلار، مانى قىلىڭلار دېسە، ئاندا بىر نېمەسىكى، يۇتىقۇ دېگەن نېمە؟ يۇتىقۇ دېگەن ئاتاقا يۇتىقۇ ئىتاقەتەن، فەھۇۋە مۇتىقۇن ۋە زاكە مۇتاقۇن دەيدۇ. يەنى كۈچ يەتكەن دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. تاقەت كەلتۈرگەن، تەۋۋەقە يۇتەۋۋىقۇ تەتۋىقەن دەيدۇ، يەنى كۈچ يەتكەن دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە كۈچ يەتكەن نەرسىگە بۇيرۇيتتى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن بۇ زاھىرىي مەنە بۇ چىقىدۇ. لېكىن بۇنداق دەپ مەنە ئېيتىپ قالساق، كۈچ يەتكەن نەرسىگە بۇيرۇيتتى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، يەنى بۇ يەردە كۈچ يەتكەن نەرسە زادى ئاللا تائالا بۇيرۇغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇغان نەرسىنىڭ ئۆزى ھەممىسى ئىنساننىڭكى تاقىتىنىڭكى ئىچىدىكى نەرسە. بۇنى شۇنىڭ ئۈچۈن بۇيرۇيدۇ. كۈچى يەتمەيدىغان نەرسىنىڭكى ئۆزى ئىنساننىڭكى، مانا كۈچى يەتمەيدىغان بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزى ئىنساننىڭكى ۋۇجۇدىدىچۇ، قۇرئان ھەدىسچۇ يوق. ئاللا تائالا، پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئان ھەدىستە بۇيرۇغان نەرسىنىڭكى ھەممىسى ئىنسانلارنىڭكى كۈچى يېتىدىغان، ئۇنى قىلىدىغان ئىستېدادى بار، ئۇنىڭكى ھاياتى دۇنياغا ھېچقانداق دەخلى تەرۇز قىلمايدىغان، مانا ھېچقانداق زىيان ئېلىپ كەلمەيدىغان، مانا جەمئىيەتنىڭ تەرەققىياتى ۋە ئامانلىقى ۋە ئۇنىڭكى ياخشىلىنىشىغا ھېچقانداق توسقۇنلۇق قىلمايدىغان نېمىلەر ئۇ؟ ئەمەللەر. بۇ بۇيرۇقلار. بۇنىڭ نېمە؟ ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە نېمە دېمەكچى؟ بۇ يەردىكى بۇ مەنىنىڭكى ئۆزى كۈچى يەتكەنگە بۇيرۇيتتى دېگىنى، كۈچى يېتىشنىكى ئىچىدە مانا شۇ ئىشنىكى ئۆزى ئەمەلنى، شۇ ئىشنىكى ئۆزىنىكى داۋاملىشىشى كېرەك. بۇ يەردە ئەمدى باشقا ھەدىسنى شەرھلىسەك، ئۇ چاغىمىزدا مانا ئاللا تائالا بىر بەندىنىڭكى ئاشۇ بىر ئىشنىكى داۋاملىقلىقىنى ئەگەر ئاز بولسىمۇ، داۋاملىشىشنى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىس بار. مانا بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنسانلارنى قانداق قىلىدۇ؟ بىر ئىشقا بۇيرۇغان ۋاقتى ئۆزىدە ئۇلارنىڭكى كۈچى يەتكۈدەك، يەنى شۇ ئىشنى داۋام قىلدۇرغۇدەك دەرىجىدىكىچۇ ئىشقىچۇ بۇيرۇيتتى. داۋاملاشتۇرىدىغان ئىشقىچۇ بۇيرۇيتتى. يەنى ما ئىشنى مەن مەيلى ئاز بولسۇن، جىق بولسۇن، شۇلارنىڭكى ئەمەلىي ئەھۋالىغا قاراپ، قايسى ئىشنى مانا داۋاملاشتۇرسا، بۇنىڭغا نېمە قىلىتتى؟ بۇيرۇيتتى دەپ مەنىچۇ ئېيتىمىز. بۇنىڭ ئۈچۈن مۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا مەنە ئېيتىمىز. يەنى داۋاملاشتۇرىدىغان ئىشقىچۇ بۇيرۇيتتى. يەنى ئۇنىڭكى ئەمەلىي ئەھۋالى، دېھقانمۇ، يا چارۋىچىمۇ، يا سودىگەرمۇ، يا ئىشچىمۇ، ياكى بۇ ئادەم ئىشتىن خالىي بولغان، مۇنداق بىر ياش بىر يەرگە كىرىپ نېمە قىلىشنى بىلەلمەيدىغان ئادەمنىمۇ، بۇنىڭغا قاراپ ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا شۇلارنىڭكى ئەھۋالىغا قاراپ، مانا كىچىككىنە يا بىر ئىككى تال ئىش بولسىمۇ، بۇنى داۋاملاشتۇرۇپ، ئۇنىڭكى ئەھۋالى شۇنى تەقەززا قىلسا، قايسىنىڭكى شۇنى مانى قىل دەپ كىچىككىنە ئىش بولسىمۇ شۇنى نېمە قىلدى؟ بۇيرۇيتتى دەيدۇ. بۇنداق نېمە قىلىمىز؟ مەنە ئېيتىمىز. دېگەندىن كېيىن، ئەمدى قارىغان چاغنىڭ ئۆزىدە، مانا ساھابىلەرگە ئاشۇنداق دېگەندىن كېيىن، ئۇنىڭ ئىچىدىكى بىر تۈركۈم ساھابىلەر دېدىكى، جەزمەن بىز ئەمەسمىز سىزنىڭكى ھەيئەتلىرىگە ئوخشاش ئەمەس، يا رەسۇلاللا. سىلىنىڭكى ھەيئەت. ھەيئەت دېگەن نېمە؟ بۇ ھەيئەت دېگەن تەييارلانغان نەرسە دېگەن گەپ شەكلى جەھەتتە. بۇ يەردە ھال، يەنى ھال دېگەن مەنىدە. بۇ يەردە بىزنىڭكى ھالىمىز بىلەن سىلىنىڭكى ھاللىرى ئوخشىمايمىز. ئىككىمىزنىڭ ھالى نېمە قىلمايدۇ بۇ يەردە؟ ئوخشىمايدۇ دەپ، مانا مۇشتاقچۇ دەيدۇ. نېمىشقا ئوخشىمايدۇ؟ نېمىشقا ئوخشىمايدۇ بىزنىڭكى ھالىمىز بىلەن سىلىنىڭكى ھاللىرى دېسە، ساھابىلەر دەيدىكى، جەزمەن ئاللا تائالا سىلى ئۈچۈن ئانداق بىر نەرسىگە ئىلگىرى بولدى ۋە كېيىن بولدى. ئۇ نەرسە نېمە دېدى؟ سىلىنىڭ گۇناھلىرىدىن دېدى. سىلىنىڭ گۇناھلىرىنىڭكى ئىلگەركى ۋە ئاخىر گۇناھنىڭ ھەممىنى نېمە قىلىۋەتتى؟ ئاللا كۆچۈرۈۋەتتى. كۆچۈرۈۋاتقاندىكى بىزگە كىچىككىنە بىر ئەمەلنى بۇيرۇماي، سىلى كىچىككىنە قىلسىمۇ بولىدۇ. كىچىككىنە بىر ئەمەلنى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ داۋاملاشتۇرۇڭ دەپ ئۇنى قىلماي، بىزگە جىق جىق قىلسا، بىزنىڭ گۇناھىمىز بەك جىق دەپ بولۇچۇ شۇنداق دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاچچىقى كېلىپ كەتتى. ھەتتاكى مانا تونۇلدى شۇ غەزەپنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزىدە. يۈزى قۇۋۇلۇپ قالدى، كۆزى قارىداپ، چىرايى مەسىلەن، كۆزى قىزىرىپ، مۇشتاقچۇ بولۇپ كەتتى دەيدۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، جەزمەن سىلىنىڭكى ئەڭ تەقۋالىرىڭلار ۋە سىلىنىڭكى ئەڭ ئالىملىرىڭلار ئاللاغا مەندۇرمەن. مانا، ئاللاغا تەقۋا قىلىش كەلگەن ۋاقتى ئۆزىدە سىلىنىڭ ئىچىڭدىكى ئەڭ تەقۋا، يەنى ئەمەلىي جەھەتتە ئەڭ تەقۋا كىشى، يەنى ئەمەل جەھەتتە جىق ئەمەل قىلىدىغان ھەم ناھايىتى توغرا بىر شەكىلدە ئەمەل قىلىدىغان كىشىچۇ مەن. ئەمدى ئىلمىي جەھەتتە، يەنى ئاللا تائالانى بىلىش، ئاللا تائالانىڭكى زاتى، سىپاتلىرى، ئۇنىڭكى ئەھكامى، مۇرادىنى مانا بىلىش جەھەتتە، يەنى ئىلمىي قۇۋۋەت جەھەتتە بۇ تەرەپتە مەن سىلدىن بەك نېمە، بەك بىلىمەن. ئانداق بولغاندىن كېيىن، ئەسلى بەك بىلگەن جەھەتتە قاتارغا ئالساق، ئۇ چاغىمىزدا مەن جىق ئەمەلچۇ قىلىشىمچۇ كېرەك. ئانداق بولغاندىن كېيىن، جىق ئەمەل قىلىشىمنىڭ نېمىسى يوق. شۇ جىق ئەمەل قىلماي، جىق ئەمەلچۇ قىلىشىم كېرەك. مەن ئۇنداقچۇ قىلمايمەن. مەن قانداق قىلىمەن؟ ئاللا مەن شۈكۈر قىلىدىغان، مەن ئاللاغا ئەپەلا ئەكۇنۇ ئەبدەن شەكۇرا دېگەن ھەدىس بار، ئەنە، ئايشەمنىڭ دېگىنىدەك. يا رەسۇلاللا، نېمانداق بۇ جىق ئىبادەت قىللا، مۇشتاق، پۇتلىرىمىز ئىششىپ كېتىدىغۇ دېسە، مەن ئەبدەن شەكۇرەن بولمايمەنمۇ؟ شۈكۈر قىلغان ئىبادەت بەندە بولۇش ئۈچۈن مۇشتاق قىلىمەن، دەپ شۇنداق دېگۈچۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن، مەن شۈكۈر قىلىش يۈزىسىدىن مۇشتاقچۇ قىلىمەن. مېنىڭ گۇناھىمنى ئەپۇ قىلسۇن نېمە ئەمەس. مەن بىر شاكىر بىر بەندە. ئاللاغا شۈكۈر قىلغان، ھەر قاتار نېمەتكە رەھمەت ئېيتىدىغان بىر بەندە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبارلا مەن ئىبادەتنىچۇ مۇنداقچۇ جىق قىلىمەن. سىلىچۇ، سىلى گۇناھىڭنى جىق، گۇناھىڭ جىق بولغان بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمەلنى جىق قىلىۋېرىپ، ئۇنداق نېمە ئەمەس. مانا مەندىن دوراپ ئۇ چاغ ئۇنداق قىلساڭچۇ بولمايدۇ. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭكى ئەھۋالىغا قاراپ، يەنى كۈچى قانىغا يېتىدۇ، داۋاملاشتۇرالايدۇ، شۇنىڭغا نېمە قىلدى؟ بۇيرۇيتتى. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسكە ئاساسەن، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، جەزمەن بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدىكى مانا ئەھكامى ناھايىتى جىق. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننەتلىرىنى ئوقۇۋاتىمىز ھەم ئوقۇدۇق. مانا مۇشۇنى قارىساق، ھازىر بىر ئادەم ئاشۇ 24 سائەت شۇ بويىچە ئەمەل قىلىمەن دېسە، مەسىلەن، دۇئا، زىكىر، ئۇنىڭدىن باشقا تەسبىھ، ئۇنىڭدىن باشقا ھەر خىل مانا ئىبادەتلەر بار. ئاشۇنى قىلسا، جاينامازنى قوپماي قىلسىمۇ يەتمەيدۇ ئەمدى ئۇ ئادەمنىڭ ۋاقتى. بۇنىڭ ئىچىدىن ئۇ ئادەمگە قايسى ئىش ئۇ ئادەم تەبىئىتىگە ماس كېلىدۇ، قايسىنى ئوبدان دەپ بىلىدۇ، شۇنىڭ ئىچىدىن ئاز بولسىمۇ بۇنى نېمە قىلىش كېرەك، ئۇنى داۋاملاشتۇرۇش كېرەك. بۇ ئەڭ نېمە ئۇ؟ ياخشى ئىشچۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇ ھەدىس بىلەن ئەمدى بابنىڭكى مۇناسىۋىتىنىڭكى ئۆزى قانداقكى، مانا بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن سىلىدىن بەك ئالىم ھەم تەقۋا دېدى. تەقۋا دېگەندىن كېيىن، يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ۋۇجۇدىدىكى بولغان ئىمان قالغان ئادەملەرنىڭكى ئىمانغا قارىغان ۋاقتىمىزدا بەك زىيادە. قالغان ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىمان نېمە ئۇ؟ ناقىس دېگەن گەپ بولدى. يەنى ئىماننىڭكى ئۆزى ناقىس ۋە زىيادىدىن ئىبارەت بولغانچۇ ئىشكەن بۇ دېگەنلىكنىڭكى ئۆزى مانا بۇ يەردىچۇ چىقىدۇ. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن بىر مۆمىن مۇسۇلماننىڭكى ئۆزى يەنە بىر چىقىدىغان دەرس. بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە مانا پەرز ئەمەلدىن قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىنكى نەپلى ئەمەللەرنىڭكى ئۆزى بۇ زىيادە ئەمەل بولۇپ، بۇ ئەمەلنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى مەرتىۋىسىنى ئۇ دۇنيادا ئەڭ يۇقىرى دەرىجىگە نېمە قىلىدىكەن؟ كۆتۈرىدىكەن. ھەم شۇنىڭدەك بۇ ئەمالى فەزائىل، يەنى نەپلى ئىبادەتلەرنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭكى گۇناھىنى نېمە قىلىدىكەن؟ يوقچۇ قىلىدىكەن دېگەنلىك، مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە نېمىچۇ قىلىدۇ ئەمدى. بۇ تەرەپتىن ئىشتاق قىلىدۇ. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ يەردە بىر ئادەمگە نىسبەتەن ئىبادەتنىڭكى ئۆزىدە قانچىكى بەك ئىبادەت قىلسا، بۇ ئىبادەتنىڭكى مېۋىسىنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم شۇنداق تاپسا، دېمەك، بۇنداق ئېتىبار بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى تېخىمۇ جىق ئىبادەت قىلىشقا نېمە بولىدىكەن؟ سەۋەب بولىدىكەن. بۇنىڭدا سەۋەبى شۇ. ساھابىنىڭ ئاشۇنداق سورىشى شۇ. ئىبادەت قىلىپ، ئۇنىڭ ئىچىدىكى بەزى بىر لەززەت ۋە تەمىنى تېتىغاندىن كېيىن، يەنە تېخىمۇ زىيادە قىلىۋالساق بولاتتى، تېخىمۇ جىق ئەمەل قىلساق بولاتتى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بۇ توغرىدا سورىشىدىكى سەۋەبچۇ، مانا مۇشۇ. مۇشۇنىڭدىن ئىبارەتچۇ بولغان بولىدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسىگە، ئىبادەتتە جەزمەن ھەر قانداق بىر ئادەم ئىبادەت قىلغان ۋاقتى ئۆزىدە، يەنى نەپلى ئىبادەت زادى پەرزى قىلماي بولمايدۇ. ۋاجىپ ئەمەلنى زادى ۋاقتىدا، جايىدا ئۇنى قەتئىي قىلىمىز، ئوشۇق ياكى زىيادە قىلىشقا بولمايدۇ. ئەمما پەزائىل ئەمال، نەپلى ئىبادەت كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى داۋاملاشتۇرۇش كېرەك. ئەڭ مۇھىمى شۇ. مانا بەزى ۋاقىت ھېسسىيات تۇتۇپ كەتكەن ۋاقتى ئۆزىدە شۇنداق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ۋەقە تاشلىۋېتىپ قىلىشنىڭكى ئۆزى ئەڭ خەتەر. مانا ھەر قانداق بىر ئادەم مانا مۇشۇنى كۆزدە تۇتۇپ، يەنى ئۆزىنىڭكى ئەھۋالى قانچىلىك، قانچىدىن ئاز بولسۇن داۋاملاش، ئەڭ مۇھىمى داۋاملاشتۇرۇش. مانا بۇ داۋاملاشتۇرۇش ئىبارەت بولغان، مانا مۇشۇ ئىشنى بۇ ئادەم ئۆزىگىچۇ مۇجەسسەملەشتۈرۈش كېرەك. يەنى بىر ئىبادەت، نەپلى ئىبادەت قىلغان ۋاقتىمىزدا داۋاملاشتۇرۇشنى ئاساسچۇ قىلىش كېرەك. بۇ ھەدىس، يەنى بۇ يەردە چىققان بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئاندىن كېيىن يەنە بىر مەنە، مۇشۇ ساھابىنىڭكى ئۆزى مانا ئىبادەتكە كەلگەن ۋاقتىدا ئالاھىدە بەكچۇ قىزىقتى. قانداقكى ھازىرقى دۇنيادىكى ئىنسانلار پۇل تېپىشقا قىزىققاندەك، مانا پۇلنى بىرىنچى ئورۇنغا قويغاندەك، ئۇلارنىڭكى ئۆزى، ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە مانا ئاللاغا بولغان ئىبادەتنى ئەڭ ئالىي دەرىجىدە، بۇنىڭ بىرىنچى ئورۇندا، بىرىنچى پايدا دەپچۇ قارايتتى. شۇڭا ئۇلار ساھابە بولغان، مانا ئۇلار ساھابە بولۇپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھۇزۇرىدا مانا بولىدىغان، مانا جامالىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ جامالىنى مانا كۆرىدىغان مۇنداق بىر مۇشەررەپ ئىشقا بۇلار نېمە بولغان؟ نائىلچۇ بولغان. مانا مۇشۇنداقچۇ بولغان ئەمدى. يەنە بىرسى مەنى، مانا مۇشۇنداق ئىسلام دىنىمىزدىكى روھىغا ئۇيغۇن بولمىغان بىر ئىش كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا ئاچچىق داشنىڭكى ئۆزى نېمە بۇ؟ يوللۇق. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە كەلدى يەنە؟ ئالەمدە يوللۇق بولمىغان نەرسە تېخىمۇ جىق ئىبادەت قىلىش ئارقىلىق، مانا تېخىمۇ جىق ئىبادەت قىلىپ، شۇ ھېسسىيات تۇتۇپ كەتكەن ۋاقتىمىزدا، مانا مۇشۇنداق قىلىشتىن ئىبارەت بولغان ئەسلى ئىسلام دىنىمىزدىكى بۇ نېمىسىگە روھى ئۇيغۇن ئەمەس. بۇ ئىسلام دىنىمىز راھىب دىنى ئەمەس. بۇنى خىرىستىيانلاردەك پۈتۈن تەركى دۇنيا قىلىپ، خوتۇن ئالمايدىغان، ئۆي تۇتمايدىغان، پەقەت نېمە بولدۇق دەپ، ئۇنداق دۇنيانىڭ ئىشى بىلەن كارىمىز يوق. پەقەت دىننىڭ ئۆزى، پەقەت مەسچىتتە مەلۇم بىر دائىرىنىڭ ئىچىدە قالغان دۇنيادىكى ئىجتىمائىي ۋە جەمئىيەت ۋە سىياسىي ئىش بىلەن ھېچقانداق كارىمىز يوق دەيدىغان بۇنداق بىر نېمە ئەمەس، ئۇ دىنچۇ ئەمەس. مانا بۇ دىننىڭكى ئۆزى نېمە بۇ؟ دىننىڭكى ئۆزى ئومۇميۈزلۈك بىر دىن بولغاندىكىن، بۇ ئىسلام دىنىمىز. بۇنىڭدا تەبىئەت دۇنيادا ياشىغاندىكى بىزگە ياشاش ئۈچۈن يېيىش كېرەك، يېيىش ئۈچۈن ئىشلەش كېرەك، بۇنىڭ ئىجتىمائىي مۇناسىۋەت لازىم، ئۇنىڭ دۆلىتى بولۇشى كېرەك، ھەممە نەرسە شۇ بولۇشى كېرەك. بۇ نېمىنى قىلىدۇ؟ بۇنى شۇ كۆرسىتىدۇ. سىز ماقۇل، سىز ئىبادەت قىلىپ ھەممىڭىز ئۆز ئىشىڭىزنى قىلىۋالسىڭىز، ئۇ چاغىڭىزدا سىزنىڭكى، مانا بۇ ئىبادەت سىزنىڭ شەخسىي بىر ئىبادەتكە ئۆتسىغۇ بولىدۇ. بولمىسا بۇ ئىجتىمائىي شەكىلدىچۇ بولىدۇ. كوللېكتىپ شەكىلدە بولىدۇ. بۇنىڭكى ئەڭ نېمىسى، بىر-بىرسىنىڭ ئۈستىگە ھەق ھوقۇق بولىدۇ. ئۇنىڭ باشقا دۆلەت بولىدۇ، مۇستەقىلچۇ بولۇشى كېرەك. بۇنىڭ نېمە قىلىش كېرەك؟ ھەممە ئادەم قويما ئىبادەت قىلما دەپ دۇنيا ئىشىنى تاشلىۋاتسا، مانا ئەسكىلەر بولغان، دۈشمەنلەر بولغان ئۇ كىشىنى ئېلىۋالسا، ئۇنىڭدىن كېيىن ھازىر كۆرۈۋاتىمىز. ھازىر قانات كېلىۋاتىدۇ. ھە، مېنىڭ نېمە ئىشىمتى؟ مەن پۇل تاپقان پۇلۇم بولغاندىكىن ئىبادەت قىلغان مۇشۇنى قىلىمەن. ھە، ئۇ باشقا كىشىلەر نېمە ئىشىم يوق. دىننىڭ تەرەققىياتى ياكى مۇستەقىل ياكى دەيدىگەندىن كېيىن، شۇڭا ئاندىن كېيىن ئاللا ئۇنى قاراپ، ئۇنىڭغا قارىتا مۇشۇنداق زۇلۇمچۇ بەردى. بۇنى بىز كۆرۈۋاتىمىز. مانا بۇ ئىسلام دىن بۇنى نېمە قىلمايدۇ. بۇ، شۇ ئىسلام دىن ئەقىلغا ۋە ئىنسانلارنىڭكى ما دۇنيادا ياشاش، مانا ھالىتىگە مۇۋاپىق ۋە ياشاش، شۇ ھالىتىنىڭكى ئۆزىنى توغرا يولدا كۆرسىتىپ بېرىدىغان، مانا تەبىئەتكە ئۇيغۇن بولغان بىر نېمە ئۇ؟ دىن. ھەرگىز بىر-بىرسىگە نېمە ئەمەس، خىرىستىيان، يەھۇدىي ۋە ئۇنىڭدىن باشقا، مانا بۇددىست، ھىندۇس دېگەنلەرنىڭكى دىنىدەك ئۇنداق تەبىئەتكە زىت بولغان دىنچۇ ئەمەس. بۇ چۈنكى ھەممە نەرسىنى بىلگەن زات بولغان ئاللا تائالانىڭكى، ھەممە نەرسىنى ياراتقان ئاللا تائالا تەرىپىدىن كەلگەن نېمە ئۇ؟ دىن. بۇ دىندا شۇنىڭ بىلەن ئېتىقاد قىلىپ، شۇ بىلەن ئىشلىنىپ بۇ ئادەملەرنىڭ ئۆزى، مانا قىيامەتكىچە بۇنى داۋاملاشتۇرۇش كېرەك. داۋاملاشتۇرۇشى بۇ كائىنات نەرسىنىڭ ئۆزى. بۇ دىننىڭكى ئۆزى توغرا بىر شەكىلدە بۇنىڭكى خاتا كەتكەن يېرى ئىسلاھ قىلىپ توغرىلايدىغان بۇنداق بىر قانۇن، تۈزۈم، نىزامچۇ بولۇشى كېرەك. بۇنىڭ ئۈچۈن بۇ ئىسلام دىنىچۇ مۇشۇنىڭدىن نېمە بولغان بولىدۇ؟ ئىبارەتچۇ بولغان بولىدۇ ئەمدى. مانا مۇشۇنداق بۇ يەردە مەنى نېمە قىلىدۇ؟ چىقىدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەمنىڭكى كامىل، مۇكەممەل بولۇشىدىكى يەنە بىر نېمىسى، پايدىسى بۇ ھەدىستە چىقىدىغان. بىر ئادەمنىڭكى ئەڭ كامىل، مۇكەممەل مەرتىۋىنىڭكى ئورنىدا بولۇشلۇقى ئۆزى، بىرى، ئۇ ئادەمدە ئىلمىي قۇۋۋەت بولۇشى كېرەك، ئىلىم بولۇشى كېرەك، يەنى دىنىي ئىلىم. مانا پايدىلىق ئىلىمچۇ بولۇشى كېرەك. ئىككىنچىدىن، ئۇ ئادەمنىڭكى ئۆزىدە نېمە بولۇشى كېرەك ئەمدى؟ ئۇ ئەمەل بولۇشى كېرەك. ئىككىسى بىر بولغان ۋاقىت ئۆزىدە، ئاندىن كېيىن بۇ ئادەمدە رەسمىي ئۇلۇغ مەرتىۋىلىك بىر ئادەم بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ مەن سىلىنىڭكى ئەڭ تەقۋا، ئەڭ ئالىم كىشىمەن دېدى. بۇ تەقۋا نېمىنى كۆرسىتىدۇ؟ ئەمەل. ئالىمچۇ ئىلمىي قۇۋۋەتنى كۆرسىتىدۇ. يەنى مەن ئاللا تائالانىڭ بۇيرۇغان ۋە توسقان ئىشى كەلگەن ۋاقتىمىزدا بەك ئۇنىچۇ ئېتىبار قىلىمەن. كەچ پۈتۈن ئەزالىرىمنىڭ نېمىسىدە. ئۇنىڭدىن باشقا ئاللانى، ئاللانىڭ سۈپەت زاتلىرىنى ۋە ئەھكاملىرىنى ۋە دىنىنى چۈشىنىشتە، بىلىشتە مەن سىلىدىن بەك نېمە ئالىم دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىچۇ مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، ئىنسانلارنىڭكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئىنسانلارنىڭ ئىچىدە چىققان ئەڭ بىرىنچى، ئەڭ كاتتا ئىشلارنى كىشىنىڭچۇ قاتارىدىن. مانا بۇ كىشىگە يېتىدىغان ھېچقانداق بىر كۈچ يوق. ئانداق بولغاندىكىن بۇنداق مەرتىۋىگە ئېرىشتۈرۈشتىكى سەۋەب نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋۇجۇدىدىكى تەقۋا، شۇ ئىمامۇل مۇتتەقىن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋۇجۇدىدا بولغان ئىلمىي قۇۋۋەت. يەنى ئىلىم. بۇ ئىلىم نېمە ئىدى؟ دىنىي ئىلىمدىن ئىبارەت بولغان، ئاللانىڭكى مانا ئەھكامىنى، سۈپەتلىرىنى، مانا دىنىنى بىلىدىغان ئىلىم. بۇنىڭ بىلەن ئىنساننىڭ ئۆزى ئەڭ يۇقىرى كامىل، مۇكەممەل، ئەڭ يۇقىرى دەرىجىگە نېمە قىلىدۇ؟ يېتىدۇ ئەمدى. يەنى بۇ ھەدىستىكى چىققان نەچچە بۇ ئەمدى. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە جىق مەنى بولۇشىچۇ مۇمكىن. ئەمدى بۇ بابتىكى ھەدىس بىلەن كىتابۇل ئىمان دېگەن بۇنىڭ ئوتتۇرىسى پەرق ئەنە شۇ. ئەنە مەن ئالىم، تەقۋا دېگەندىكى، يەنى دېمەك، بۇ ئىماننىڭكى ئۆزى بۇ يەردە قەلبكەن، قەلبتە بولمىسا بولمايدىكەن. ئۇنىڭدىكى بۇ ئىماننىڭ ئۆزى مانا زىيادە ناقىس بولىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ ئالىم دېدى، قالغانلىرى تۆۋەن دېدى. بۇ مۇناسىپچۇ چىقتى. يەنى ئىمان زىيادە ۋە ناقىس بولغان بولدى. 14-ھەدىس. نېمە؟ 14-باب. بىر ئادەمنىڭكى بابىكى سەت كۆرىدۇ، ئۇ ئادەم شۇكى يانغاي، ئۇ ئادەم كۇپۇرغا. كۇپۇرغا يېنىشنى سەت كۆرگەن، قانداقكى سەت كۆرىدۇ ئۇ ئادەم شۇكى تاشلانغاي دوزاخقا، يەنى ئوتقا. ئوتقا تاشلىنىشنى شۇنداق سەت كۆرگەندەك، بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا كۇپۇرغا يېنىشنىڭكى ئۆزىنى، مېنى سەت كۆرۈشى كېرەك. شۇ ئادەمنىڭ بابىدۇركى، ئۇ نېمىدىندۇر؟ بۇ ئىماندىندۇر. يەنى ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا، مانا مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەندىن كېيىن، بۇ ئادەم ئىككىنچى بىر كۇپۇر. يەنى مەيلى خىرىستىيان بولسۇن، مەيلى ئۇ بۇددىست بولسۇن ياكى يەھۇدىي بولسۇن، ياكى قانداق بىر دىندىكى مانا كىشى، دىن بولسۇن، مانا شۇ ئۇنىڭغا كىرىش ياكى شۇنداق بولۇپ قېلىشنىڭكى ئۆزىنى، بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا شۇ سەت كۆرۈشنىڭكى ئۆزىنىڭكى، سەت كۆرۈش. قانداق بۇ سەت كۆرۈش؟ مانا ئىلمىي ياكى دىنىي جەھەتتە ئەمەس، رەسمىي ئېتىقادىي تەبىئىي جەھەتتە، قانداقكى تەبىئىيدە بىر ئادەم ئوت دەپ ئاشۇ ئەكىپ بولغۇچە جەھەتتە جانلىق نەرسىنى ئۆزى ئوتنى كۆرۈپ بولغۇچە شۇنداق قاچىدۇ يا. مانا تەبىئىي ھالەتكە ئايلىنىپ كېتىش كېرەك. تەبىئىي كۇپۇرنى شۇنداق ھالەت سەت كۆرۈپ، شۇنداق يېنىپ كەتسەم شۇنداق سەسكىنىدىغان، مانا مۇشۇنداق ھالەتتە بولۇش كېرەك. مۇئمىن دېگەن مۇشۇنداقچۇ بولۇش كېرەك. مانا بۇ نېمە دەيدۇ ئىمام بۇخارىي؟ ئىماننىڭ قاتارىدىندۇر دەيدۇ. يەنى ئاشۇنداق بولغانلىقنىڭ ئۆزى، دېمەك، قىلىق ئەمەل بولغان بولدى. قىلىق ئەمەل بولغان بولغاندىكى ئىماننىڭكى تەركىبىنىڭكى ئىچىدە. يەنى ئىمانىم بار دېگەن ئادەمنىڭ ئۆزى كاپىر، مۇشرىك، يەھۇدىي، خىرىستىيان، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى مانا سەت كۆرۈشتە قانداقكى بىر ئادەم ئوتقا تاشلايمەن، ئوت كۆيدۈرىمەن دېسەك، ئاپتوماتىك ھالەتتە ئۇ، مەسىلەن، كىچىك بالىنى تارتىپ، كىچىك بوۋاقنى تارتىپ، ھەتتاكى جانلىق ئېشەكنى تارتىپ، ئاشۇ قاچىدۇ يا، شۇنداق قىلىپ بولغۇچە. مانا ئاشۇنداق ھالەتتە ۋۇجۇدقا كېلىش كېرەك. بۇ كېلىشنىڭ ئۆزى نېمە دېدى ئىمام بۇخارىي؟ ئىماننىڭ قاتارىدىن دېدى. مانا ئىمان مۇشۇنداق بولۇشى كېرەك. ئانداق بولغاندىن كېيىن ھازىرقى ئىنسانلىرىمىزچۇ؟ بۇ ئىمانىم بار دەپ قويۇش بىر گەپ، مەن مۇسۇلمان دېگەن بىر گەپ. ئەمما ئىماننىڭكى مۇشۇنداق جىق نېمىلىرى بار، ھەر تەرەپكە تارتىلىدىغان، پۈتۈن ھەممە تەرەپنى ئالىدىغان بۇ ئەمەللەرچۇ بار. شۇنىڭ ئىچىدىن ھەتتاكى ھېسسىيات، تەبىئىي ئاشۇنداق، مانا، ئۇنى سەسكىنىشتىن ئىبارەت بولغان ياكى ياخشى كۆرۈشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ھەممىسى ئىماننىڭ ئىچىگىچۇ كىرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن مۇئمىن دەپ قويۇپ، كاپىرلار مۇشۇنىڭ ھېچقانداق پەرقى يوق. ھەتتاكى تېخى كىچىككىنە بىر ئىش بولۇپ قالغۇچە بۇنىڭغا زۇلۇم قىلالمايمەن، كاپىر مەن، خىرىستىيان بولسام بولدى، دىنىمنى ئۆزگەرتسەم بولدى دەيدىغان مۇشۇنداق ئەخمەقلەرچۇ چىقىۋاتىدۇ. گويا دىننىڭكى ئۆزى ھەممە نەرسە ئىسلام دىن ئۇ ئادەمگە مۇشۇنداق بىر نەرسە ئېلىپ كەلگەندەك. يا بۇ نىپاق، بۇ مۇناپىق ئۇنىڭكى ئۆزى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. بۇ بابنىڭكى مەزمۇننىڭكى ئۆزى، يۇقىرىدا دەپ ئۆتۈپ كەتتى، بۇ ھەدىس. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، يۇقىرى بابتا ھالاۋەتىل ئىمان. ئىماننىڭكى تەمىنى تېتىش ئۈچۈن مۇشۇنداق يۇقىرى، ئۈچ نەرسىچۇ بولسا، ئاندىن ئىمان دېگەن نەرسىنىڭ تەمىنى تېتىپ، ئاندىن كېيىن، ھە، يەنە يېسەم بولدى دېگەن كېلىدۇ دەپ ئۇنى كەلتۈردى بىر باب. ئەمدى مانىڭدا كاراھەت مەسىلىسىنى بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئېلىپ، يەنە بىر باب قويۇپ، بۇمۇ ئىماننىڭ قاتارىدىن دەپچۇ كەلتۈردى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە سۇلايمان بىن ھەرب، دېدى ئۇ سۇلايمان. ھەدىس بايان قىلدى بىزگە شۇبە، شۇبە بولسا قاتادىدىن، قاتادە بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ما ھەدىسنىڭكى ئۆزىنى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىپتۇ. يۇقىرىقى ھەدىستە باشقا بىر ساھابىدىن رىۋايەتچۇ قىلدى ئەمدى. ئەمدى دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈچ خىل ئىش بار. بىر ئادەمكى بولسا ئۇ ئۈچ خىل ئىشلار شۇ ئادەمدە بولۇپ قالسا، شۇ ئادەمنىڭ ۋۇجۇدىچۇ بولۇپ قالغان بولسا، تاپىدۇ بۇ ئادەم ئىمان دېگەن نەرسىنىڭكى ھالاۋىتىنى شۇ تاپىدۇ. ئىمان خىيالىي نەرسە ئەمەس. ئىمان دېگەن گەپ. مۇنداق يەنى فانتازىيە، مۇنداق خىيالىي، ئۇنداق ۋۇجۇدىدا يوق. ھېچقانداق مەۋجۇت ئەمەس بولغان بىر نەرسىچۇ ئەمەس. ئىمان دېگەن، مانا ئىمام بۇخارىي يەنە نەچچە كۈن بولدىغۇ، ئەنە شۇنداق چىققان، تېخى نەچچە كۈن ئوقۇيمىز. مانا مۇشۇنىڭغا ئىماننى چۈشەندۈرىمەن دەپ، مانا شۇ ئۆزىنىڭكى قۇرئان ھەدىسنىڭكى چۈشەنچىگە ئاساسەن، مانا مۇشۇ چۈشەندۈرىمەن دەپ بىر قانچە بابلار، بىر قانچە ھەدىسلەر، ھازىر مانا 21 دانە ھەدىسنى ئەكىرىپتۇ ئىمام بۇخارىي. يا بۇنىڭدىكى بىر قانچە ھەدىس بار. مانا مۇشۇ ئىماندەك بەك مۇرەككەپ نەرسە بولغاندىكىن، بۇ مەۋجۇت بولغان ئەينى زاماننىڭ ئۆزىدە سىلى بىز قانداقكى مەۋجۇت بولغاندەك، شۇنداق بىزدىكى ۋۇجۇدىمىزدىكى جان ۋە ئۇنىڭدىن باشقا ئاچچىق ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل روھىي، مانا ئاشۇ نەرسىنىڭ ئۆزى مەۋجۇت بولغاندەك، ئىماننىڭكى ئۆزىمۇ بىر مەۋجۇت بىر نەرسە. بۇ خىيالىي نەرسە ئەمەس. شۇ بۇنى بىلىش تەس. بۇ مەنىۋى نەرسە بولغان بولغاندىكىن. شۇ مەنىۋى نەرسىنىڭ ئۆزىنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ساھابىلارغا ھەر خىل يول ئارقىلىق بۇنى نېمە قىلىدۇ؟ چۈشەندۈرۈۋاتىدۇ. چۈنكى ئىنسانلارنىڭ ئۆزى بۇ ئەقلىي نەرسە بولغاندىن كېيىن كۆرمىگەندىن كېيىن ئۇنى بەك چۈشەنمىسە، چۈشەنمەيدۇ. ئەنە بۇنى ھېسسىي نەرسىگە مۇشۇنداق، يەنى تەشبىھ قىلىش، ئوخشىتىش ئارقىلىق بۇنى نېمە قىلغان گەپ، چۈشەندۈرىدىغان گەپ. يەنى دېمەك، ئىمان دېگەن بىر نەرسىنىڭ ھالاۋىتىنى تاپىدۇ. ھالاۋەت نېمىگە تاپىدۇ؟ يېگەن ۋە ئىچكەن نەرسىنىڭكى تەمىنى بىز ئۇنىڭ ماددىي نەرسە بولغان بولسا، ئاغزىمىزغا كىرسە، ئاندىن كېيىن ما بىزنىڭكى تېتىش قۇۋۋىتىدىن ئىبارەت بولغان بۇ قۇۋۋەتنىڭ ساغلام بولسا، ئەمما كېسەل مۇنداق بولۇپ قالسا تاپالماي، ئۇنىڭ ئۈچۈن تاپالمايمىز. مانا مۇشۇنداق بولسا ئاندىن كېيىن تاپالايدىغان گەپ. بولمىسىچۇ تاپالمايدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى قەلبى كېسەل بولۇپ، سەپرا ياكى سەۋدا ئېشىپ كەتسە دەيدۇ. مانا بۇ روھىي تەرەپتىن ئاشتاق ئېشىپ كېتىپ ياكى پاسىق، ئۇنى تېگى قەلبىدىن ئاشتاق داۋاملىق ئەسكى ئىشنى ياخشى كۆرىدىغان ياكى قەلبى بۇزۇق، قەلبى كېسەل، قەلبىگە ئىمان كىرمىگەن، بۇ سەۋدا كېسەل بولۇپ كەتكەن دېسەك، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى مۇناپىقلار بۇ ئىمان دېگەن نەرسىنى تەمىنى تېتىماي، ئۇ نېمە ئۇققانلىقىنى ھەم ئۇقماي، مۇشۇنداق ئۆتىدىغان گەپ. بۇنىڭكى بىر جەزمەن مۇئەييەن بىر نەرسىچۇ، بۇ، يەنى مۇئەييەن مەۋجۇت بولغان بىر نەرسە. مانا بۇ نەرسىنىڭ ئۆزىنى قانداقكى يېمەك ئىچمەكنى تەمىنى تېتىغاندەك بۇ ئادەم ۋۇجۇدىغا ئەگەر بولۇپ قالغان بولسا، ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇنىڭ تەمىنى تېتىدۇ. تەمى تېتىشلىكى نېمىسى بار بۇ يەردە؟ شەرتى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، بۇ ئۈچ خىل نەرسە بولسا، ئاندىكى بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا، ئۈچ خىل نەرسە بولغان بولسا، ئىمان دېگەن نەرسىنىڭ تەمىنى، ئۇ چاغ تېنى ساغلام بولىدۇ، تەبىئىتى، روھىي دۇنيا ساغلام بولىدۇ، كېسەل، مۇناپىق، پاسىق، ئۇنداق بولمىغان بولىدۇ، ئەڭ تەمىنى تېتىپ، ھە، ما تاتلىق نەرسە بولغان، يەنە يەيمەن، يەنە يەيمەن دەپ، ئىمان توغرۇلۇق، ئەنە، ئۆزىنىڭ پۈتكۈل ۋۇجۇدىنى، مال-مۈلكىنى، ئابرۇي-ئىناۋىتىنى، ھەممە نەرسىنى پىدا قىلىپ، مەن شۇنىڭ ئۈچۈن مانا كۈرەش قىلىمەن دەپ، كۈرەش دائىرىسىنىڭ ئىچىدە ئۆمۈر بويى ئۆتۈپ كېتىدىغان مۇشۇ ئىنسانلارچۇ بار. بۇ تەم. ئەمما بۇنىڭدىن باشقا كىشىلەرچۇ، ئۇنداق بولمىغان كىشىلەر، بۇنى تېخى ئاشتاق ئادەمنىڭ ئۆزى، ئانداق، مانداق، ئاژىگە مانداق دەيدۇ. ئۆزى ھەددىدىن زىيادە ئىنسانلىق مەرتىۋىسى چۈشۈپ كەتكەن ھەم ئۇقمايدۇ. بۇنىڭكى بىرى، بىر ئادەمگە بولسا ئاللا، ئاللانىڭ رەسۇلى، مانا ئۆزىگە ئاللا، ئاللانىڭكى رەسۇلىدىن باشقا، مانا نەرسىدىن، باشقا نەرسىدىن ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئۇ ئادەم ئەڭ سۆيۈملۈك بولۇشى كېرەك. مانا مۇشۇنداق بولسا ئىمان بولدى. ئىمان، ئاللا، ئىشەندۇق، بار، مەۋجۇت. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللانىڭ ئەلچىسى دېگەندىن كېيىن بۇنى سۆيۈش بىر گەپ. ئۇنىڭكى سۆيگۈ، ئۇنىڭكى مۇھەببەتتىن ئىبارەت بولغان نەرسە قەلبىگە كىرىشى كېرەك. كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نورمال باشقا ئادەمدەك بولسا بولمايدۇ، باشقا نەرسىگىدەك. باشقا نەرسىنى ياخشى كۆرگەندەك. ئەمما ئۇنىڭدىن پەۋقۇلئاددە يۇقىرى ياخشى كۆرىدىغان، سۆيىدىغان بىر تۇيغۇچۇ بولۇشى كېرەك. مانا قانداق بولىدۇ ئۇ چاغدا ئاللا، ئاللانىڭ رەسۇلى سۆيۈش دېگەن؟ مانا ئاللانى سۆيدى دېگەن گەپ ئاللانىڭكى شەرىئىتىنى، ئاللانىڭكى دىنىنى، ئاللانىڭكى كالامى بولغان قۇرئانى كەرىمنى، مانا ئاللا دەيدىغان كىشىلەرنى، مۇجاھىدلارنى، ئەھلى ئىلملارنى، تەقۋالارنى، سەھۋا، سالىھلارنى نېمە قىلىدۇ؟ ئۇنى ياخشى كۆرىدۇ. مانا بۇنى ھەر قانداق ۋاقىت ئۇنىڭ ئالدىنى شۇ قىلىدۇ. مانا ئاللانىڭ ئاچچىقى كېلىدۇ دەپ، ئاللا غەزەپ قىلدى دەپ، ئۇ ئىشنى ھەرگىز شۇ قىلمايدۇ، گۇناھ مەسىيەت ئىشىنى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ياخشى كۆرىدىگەن گەپ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ؟ قانداق قىپتۇ؟ سۈننىتى نېمە دەپتۇ؟ ھەدىسى نېمە دەپتۇ؟ قانداق قىلسا سۈننەتكەن دەپ، بۇنى ئەمەل قىلىدۇ. بۇنى ئەمەل قىلىپ، بۇنىڭ قارشىلىقىدا ھەر قانداق بىر نەرسە ئاتىسى بولامدۇ، ئاپىسى بولامدۇ، بۇنى ئىككىنچى ئورۇنغا قويۇپ، بۇنى بىرىنچى دەرىجىگە قويىدۇ. بۇ مۇئەييەن بولغان بولىدۇ. مانا ياخشى كۆرۈشلۈك ئۆزىچۇ بۇ. بۇ يەر ياخشى كۆرۈش دەپ قەلبىدە بۇنداق ئەمەس، ئەمەلىيەتتىچۇ بۇ. شۇڭا ئىمان نېمە؟ ئەمەلدىن ئىبارەت. بۇ بىر. ئىككىنچىسى، بىر ئادەمكى ياخشى كۆرىدۇ ئۇ ئادەم بىر بەندىنى. بىر كىشىنى ياخشى كۆرۈشتە پەقەت ئاللانى دەپ ياخشى كۆرىدۇ. بۇ ئادەمنىڭكى مېلى، ھوقۇقى، گەپدان ياكى پۇل بار دەيدىغان بۇنداق بىر مەقسەتتىچۇ يا ئابرۇي ئەمەس. مەن بۇ ئادەمگە قارشى كېلىپ قالسام، بۇ ئادەم بەك ئابرۇيلۇقكەن، شۇ ئارىدا مەن بىر ئابرۇي تېپىپ ئالاي. يا پۇل تېپىپ ئالاي، يا پۇل باركەن، يا ئانداقكەن، مانداقكەن دېگەن ئەمەس. پەقەت ئاللا ئۈچۈن ياخشى كۆرۈپتىكى، يەنى ئاللانىڭ دىنى بويىچە ئىش قىلىدىغان ئادەم، تەقۋا ئادەم، مۇتتەقى ئادەم، سالىھ ئادەم، بۇ ئادەم ۋەرە ئادەم. مانا دىننىڭ قانداق بىر ئەمەلنى كەلگەن ۋاقتى قۇرئان ھەدىسنىڭكى شۇ بويىچە قىلىدىغان ئادەم دەپ، مەن شۇنى دەپ ياخشى كۆرىمەن بۇ ئادەمنى دېگەن بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەم ۋۇجۇدى مۇشۇ گەپ ئورۇن ئالغان بولسا، ئەمما شۇنداق ئادەمنى يا سەت كۆرىدىغان ئادەملەر چوپ بار. ئۈچىنچى، بىر ئادەمكى سەت كۆردى شۇكى يانغان ئۇ ئادەم كۇپۇردا. شۇنىڭدىن كېيىن قۇتقازدى بۇنى ئاللا تائالا، مېنى كۇپۇردىن نېمە قىلدى؟ قۇتقازدى. كۇپۇردىن قۇتقازغاندىن كېيىن بۇ ئادەم كۇپۇرغا يېنىشنى شۇنداق سەت كۆرۈش كېرەككى، قانداقكى سەت كۆردى ئۇ ئادەم دوزاخقا تاشلىنىشنى. دوزاخقا تاشلىنىش سەت كۆرگەندەك، ئاشۇ سەت كۆرۈشنىڭ ئۆزى كۇپۇرنىڭكى ئۆزىنى، ئاشۇ خىرىستىيان، يەھۇدىي، كوممۇنىست، ۋە ئۇنىڭدىن باشقا بۇددىست، ھىندۇس دېگەن دىنلارنىڭكى ئۆزىدە ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل زامانىمىزدا يېڭى ئۆزگىرىپ كەتكەن دىنلار بار، پەيدا بولۇۋاتقان. مانا شۇ دىندىكى، يەنى ئىسلام دىنىمىزدىكى دائىرىسىدىكى باشقا ھەممە نەرسىنىڭ ئۆزىنى سەت كۆرۈشتە، مانا ئاش ئوتقا سەت كۆرگەندەك، مانا تەبىئىي ھالەتتە بۇ ئادەم ئاشتا بىر تۇيغۇغا، ئاشتا بىر ھالەتكە كېلىشى كېرەك. مانا مۇشۇ ئۈچ نەرسە بولغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئىمان رەسمىي، كامىل، مۇكەممەل بولۇپ، ئۇ چاغدا تولۇق بىر شەكىلدە ئۆزىنىڭ كۈچىنى كۆرسىتىدۇ. كۈچىنى كۆرسەتكەندىن كېيىن بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى بۇ ئىمان ئاندىن كېيىن بۇ ئادەمگە ھالاۋەتنى پەيدا قىلىدۇ. ھالاۋەتنى پەيدا قىلغاندىن كېيىن مانا ئىمانغا ئالاقىدار بولغان ئەمەللەرنى داۋاملىق قىلغۇسى كېلىدۇ، زېرىكمەيدۇ. ھەتتاكى بۇ ئادەم ئىمان ۋە ئىسلامنىڭكى يولىدا قىلغان ھەر قانداق زىيانكەشلىك، ھەر قانداق قىيىنچىلىق، ھەر قانداق قىيىن-قىستاقلارنىڭ ئۆزىنى بۇ ئادەم نېمە دەپ ھېسابلايدۇ؟ لەززەت دەپ ھېسابلايدۇ. بۇنى نېمە؟ ھالاۋەت دەپ ھېسابلايدۇ. بۇ مۇنداق بولىدۇ. مانا تارىختىن بۇيان ھەم زامانىمىزدا مۇشۇنداق قىلىۋاتقان بىر تۈركۈم ئىنسانلار بار. مانا بۇ ئۆلتۈرۈۋاتسىمۇ، مانا چېپىۋاتسىمۇ، قىينىۋاتسىمۇ، بۇ ئادەمنىڭ ئۆزى ئىماننىڭكى ئالدىدا ھەرگىزچۇ تىز پۈكمەيدۇ. ئۇنىڭدا يانىدىغان ياكى نېمە قىلىدىغان ئىش بار. بۇنى تېخىمۇ بولمىسا كۆز كۆرۈنۈپ تۇرىدۇ. ئاشۇ يولدا ماڭسا، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئاپىرىپ سولاپ، ئۇنى قىيناپ قىلمىغان ئىشچۇ قالمايدۇ بىزنىڭ كۆزىمىزدە. ئەمما بۇنىڭغا نىسبەتەن ئۇ ئادەم ئىمان ئاساس ئورۇن ئالغاندىن كېيىن بۇ لەززەت ھېسابلىنىدۇ. لەززەت. بۇ لەززەت، ھالاۋەت ھېسابلايدۇ. بۇ نېمە ئۇ؟ ئىماننىڭكى بىر نېمىسى ئۇ؟ ئالامىتى. ئەمدى بۇ يەردە بۇ ھەدىسنىڭكى نېمىسى باشقا، يەنى ئالدىنقى دەرستە ھەم ئۆتتى. ئەمدى بۇ يەردە بۇ نەرسىنىڭكى ئۆزى يۇقىرىقى ئىمان دېگەن بابنىڭكى ئۆزىگە مۇناسىپ بولۇشنىڭكى ئۆزى بۇ نېمە؟ بۇ يەردە مانا ئىمان، مانا ئىماننىڭ بىر ھالاۋىتى باركەن، مانا بەزى ئادەم ياخشىراق، بەزى ئادەم مۇنداق كۆرىدۇ. يەنى دېمەك، ئىماننىڭكى ئۆزى بىر قەلبىي نەرسە بولۇپ، بۇنىڭدا ھەم زىيادە ۋە نۇقسان بولىدۇ دېگەنگە نېمىسى بار؟ دەلىلچۇ بار. شۇڭا ئىمام بۇخارىي ما ھەدىسنى نېمە قىلغان گەپ؟ بۇنىچۇ كەلتۈرگەن گەپ. 15-باب. بابۇ تەفازۇلى ئەھلىل ئىمانى فىل ئەمالى. بۇ ئەھلى ئىماننىڭكى بىر-بىرسىدىن ئارتۇق بولۇشنىڭكى بابىدۇر. نېمىدە؟ ئەمەللەردە. ئەمەللەردە بىر-بىرسىدىن نېمە بولىدۇ؟ ئارتۇقچە بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ 15-بابكەن. ئەھلى ئىمانلارنىڭكى ئەمەلدە بىر-بىرسىدىن ئارتۇق بولىدۇ. يەنى ئىمانى بار كىشىلەرنىڭكى بەزىلىرى بەزى ئەمەلنى ناھايىتى ئۇزۇن داۋاملاشتۇرىدۇ. بەزىلىرىچۇ بەزى ئەمەلنى سەل ئۇنىڭدىن تۆۋەن قىلىدۇ، يەنى ئۇ ئەمەلنىڭ ئۆزىنى. يەنە بىر ئادەم يەنە بىر ئىشنى جىق قىلىدۇ، ما ئادەم ما ئىشنى جىق قىلىدۇ. يەنى دېمەك، مۆمىن بولغان كىشىلەرنىڭ ئۆزى ھەممىسى قەلبكە ئوخشاش، يەنى ماددىي نەرسىگە ئوخشاشچۇ قىلمايدۇ. قانداق قىلىدۇ؟ مانا ئۇلارنىڭكى ئۆزى، مانا ئۇلارنىڭكى ئۆزى، مانا بەزى ئەمەللەرنى ناھايىتى ئوبدان قىلىدۇ، بەزى ئەمەللەرنىڭ ئۆزى سەل تۆۋەنرەك قىلىدۇ، بەزى نېمىچۇ بۇنداق قىلىدۇ. يەنى بۇ يەردە ئەمەلدە مانا ئېگىز-پەسلىك بولۇپ مۇشتاق بولغان بولسا، دېمەك، ئېگىز-پەسلىك بولغانلىقىنىڭكى ئۆزى بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ يەنى ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىماننى بىلدۈرىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئاش ئەمەلگە بولغان چۈشەنچىسى، ئىمانى، يەنى ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇ ئەمەل توغرۇلۇق نېمە دېدى؟ قانداق دېگەن بولسا مۇشۇ ئوبدان مەن ساۋاب بېرىمەن دېدى، ئانداق دېدى، ئانداق بولدى بۇ ئادەم. بۇنىڭغا قارىتا چۈشەنچىسى ئاشۇنداق بولغاندا بۇ ئادەم بۇ ئەمەلنى ناھايىتى جىق قىلىدۇ، ناھايىتى داۋاملاشتۇرىدۇ. يەنە بىر ئادەم يەنە بىر ئەمەلنى مۇشۇنداق چۈشىنىدىغان گەپ. يەنە بىر ئادەم مۇشۇنداق قىلىدۇ، ئانداق بولغاندىكىن ئەمەل مۇشۇنداق ئېگىز-پەس بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاللانىڭكى بېرىدىغان جازاسى، يەنى مۇكاپاتى بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېگىز-پەس بولىدۇ. يەنى دېمەك، ئىماننىڭكى ئېگىز، يەنى زىيادە ۋە ناقىس بولۇشتىكى سەۋەبىچۇ بۇ دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى بابۇ تەفازۇلى ئەھلىل ئىمانى فىل ئەمالى. بۇنى كەلگەن ۋاقىت ئۆزىدە ئىككى خىل مەزمۇننى ئالىمىز. بىرسى ئەھلى ئىماننىڭكى مۇتەپازىل بولۇشنىڭكى بابىدۇر. نېمىدە؟ ئەمەللەردە. ئەمەلدە مۇتەپازىل بولۇش دېگەندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە فىل ئەمالى دېگەن ئۇ جار مەجرۇر مۇتەئەللىقى تاپازۇلغا ئەتىپ بولغان، نېمە، مۇتەئەللىق بولغان بولىدۇ. يەنى ئەمەللەردە مۇتەپازىل بولىدۇ. بۇ بىر. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەمەل توغرۇلۇق ئەھلى ئىماننىڭ مۇتەپازىل بولۇشتىكى بابى دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇبتىدا، مۇزاپ، مۇزاپ ئىلەيھ مۇبتىدا بولىدۇ، ئۇنىڭ خەبىرى مەھزۇپ. مانا مۇشۇدۇر دېگەنچۇ بولغان بولىدۇ. ئەمدى بابۇن دەپ ئالغان ۋاقىت ئۆزىدە تەپادۇلۇ ئەھلىل ئىمان فىل ئەمال بولىدۇ. ئۇ چاغدا فىل ئەمالنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە خەبەر بولغان بولىدۇ. يەنى بۇ بىر بابتۇر. ئەھلى ئىمانلار، يەنى مۇئمىن بولغان كىشىلەرنىڭكى ئۆزى بىر-بىرسىدە ئارتۇق، نېمە بولىدۇ؟ ئارتۇق بولۇش نېمىدە بولىدۇ؟ ئەمەللەردىدۇر. يەنى ئەھلى ئىمان، يەنى مۇئمىن بولغان كىشىلەرنىڭكى ئۆزى ئەمەللەردە بىر-بىرىدىن مۇشۇنداق، يەنى بىر-بىرىدىن ئوشۇق بولۇش نېمىدىدۇر؟ ئەمەلدىدۇر. يەنى ئەھلى ئىماننىڭ ئۆزى مانىدا مانا كاتتا ئىكەن، مانا مانا كاتتا باشقا ئەمەس. پۇل ياكى ئابرۇي يا ئىناۋەت، ئۆي يا ماشىنا قاراپ ئەمەس. ئۇنىڭكى دىنىغا قارىتا، دىننى بۇيرۇغان ئەمەلگە قارىتاچۇدۇر. بۇنى قارىتاپچۇ نېمە قىلىدۇ؟ بەلگىلىنىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى دېمەك، ھەر ئىككىلىسى مەنىدە ئوخشاش، يەنى مۇتەپازىل. ئەھلى ئىماننىڭكى مۇتەپازىل بولۇشى ئەمەللەردىدۇر. ئەمەل قاراپ، ئاندىن كېيىن ما ئادەم كىم قايسى ئەمەلنى جىققان بولسا، مەن داۋاملاشتۇرغان بولسا، بۇ كاتتا دەيمىز. ئۇنىڭكى يەنە تاشقى نەرسىگە قاراپ، يا پۇلى، يا ئۆيىگىچۇ ئەمەس دېمەكچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، 22-ھەدىس. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئىسمائىل، دېدى ئىسمائىل. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مالىك، مالىك بولسا ئەمر ئىبن يەھيا ئىبن مازىنىدىن. مانا بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئەبى سەئىدىل خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. مانا بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كىرىدۇ ئەھلى جەننەت جەننەتكە كىرىدۇ. ۋە دوزاخ ئەھلى دوزاخقىچۇ كىرىدۇ. يەنى بۇ ھەدىس يۇقىرىقى ئۇزۇن بىر ھەدىستىكى قىسقا، مۇ يەرگە ئالاقىدار بولغان، يەنى شۇنى كەلتۈرۈپتۇ ئىمام بۇخارىي. يەنى ئاللا قىيامەت بولدى، قىيامەت بولغان ھەممە ئادەمنى مانا يەردىن، ئىسرافىل ئەلەيھىسسالام 2 كۈن سۈرۈپ قوپتۇرىدۇ، قوپتۇرغاندا چېكەتكىدەك چىقىدۇ دەپ ئولتۇرۇپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداق، مۇنداق، مۇنداق ئىش بولدى دەپ، ئاندىن كېيىن سوراق قىلدى، سوراق قىلغاندىن كېيىن مۇنداق بولدى، ئاندىن كېيىن ھۆكۈم قىلىپ، دوزاخلار، دوزاخ، دوزاخ كىردى، جەننەتلەر جەننەت كىردى دەپ، ئاندىن كېيىن شۇنداقچۇ دېگەن. ئاندىن كېيىن مۇشۇنداق دەپ بولغاندىن كېيىن، مۇشۇنداق دوزاخ كىرىدىغانلار دوزاخقا، جەننەت كىرىدىغانلار جەننەتكە كىرىپ بولغاندىن كېيىن، ئاللا تائالا دەيدىكى، «ئەخرىجۇ مەن كانە فى قەلبى مىسقالۇ ھەببەتىن مىن خەردەل مىن ئىمانىن» دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. چىقىرىڭلار، ئانداق بىر كىشىنىڭكى بولدى شۇ كىشىنىڭ قەلبىدە. مانا خەردەلنىڭكى دېنىچىلىك. يەنى بىر زىغىر ياكى كىشىنىڭكى، مانا دېنىچىلىك بىر، ئىمانى بار كىشىنىڭكى ئۆزىنى سىز دوزاختىن نېمە قىلىڭلار؟ چىقىرىڭلار دەيدۇ ئەمدى. يەنى بىر ئادەمكى ئۇ ئادەم قەلبىدە مانا داننىڭكى مىقدار، مىسقال دېگەن مىقدار دېگەن مەنىدە دانچىلىك بولسا نېمىدىن؟ خەردەلدىن. يەنى خەردەل دېگەن نېمە بۇ يەردە؟ بۇ يەردە بىز ئەمدى بەك چۈشىنىدىغان، يەنى كىچىك خەردەل دەپ مۇشۇ يەردە دەيدۇ، ئەمدى زىغىردەك، بىر نەرسە. يەنى كىچىكدەك دېسە ھەم بولىدۇ. يەنى كىچىكچىلىك. ئۇ ئادەمنىڭ قەلبىدە كىچىكچىلىك بىر ئىمان باركەن. شۇنداق ئىمان بولۇپ قالغان كىشىنى سىلى نېمە دەيدۇ؟ مانا ئاشۇ، ئۇ كىچىكلىك بولغان نەرسە نېمىدىن ئىدى؟ ئىماندىن ئىدى. يەنى شۇ ئىمان، يەنى كىچىكلىك بىر ئىمان باركەن ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا، قەلبىدە. ئۇنداق بولغاندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، ھەممىنى قىلىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى دوزاختىن چىقىرىڭلار. ئەمدى ئۇلار، مانا ئىمان بولسىمۇ، بەزى بىر خاتا ئىشنى قىلىپ قالغاندىن كېيىن، تۆبە قىلمىغاندىن كېيىن بۇ دۇنيادا ئۇ ئادەمنى دوزاخقا كىرىدۇ. ئۇ مەلۇم مۇددەت ئۇ يەردە كۆيۈپ، ئاندىن كېيىن مانا مۇشۇ ھەدىسكە، مۇشۇنداق ھەدىسلەرگە ئاساسەن، ئۇلار جەننەتكە چىقىدۇ دەيمىز. ئەمدى دەيدۇ، ئاللا تائالا مۇشۇنداقچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن شۇ ئۇلار چىقىرىلىدۇ، ئۇلارنى شۇ دوزاختىن چىقىرىلىدۇ ئەمدى. قاراپ باقسا، كىچىككىنە بىر ئىمان بار. يەنى كىچىككىنە ئىمان بار. ئەمدى يەنە ئىمام بۇخارىي بۇ بابنى، بۇ ھەدىسنى كەلتۈرۈشنىڭ ئۆزىدە ئىماننىڭكى ئۆزى نېمە بولىدىكەن؟ زىيادە ۋە ناقىس. يەنى ناقىس بولۇپ كىچىككىنە بىر ئىمان ئۇ ئادەم ۋۇجۇدى بولسا دېمەكچى. بۇ ھەدىس ئۇنىڭغىمۇ ئۇقتۇرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، يەنى دېمەك، ئىماننىڭكى ئۆزى كىچىككىنە تېرىق، بۇ يەردە ئەمدى بۇ ئىماننىڭ ئۆزى ھېلىقى مەنىۋى نەرسە بولغاندىكىن، ماۋۇ ھېسسىي نەرسە، ئوخشىشىش ئارقىلىق مانا بىزگە بۇنى چۈشەندۈرۈۋاتىدۇ. بۇ يەردە ئاشۇ نوقۇت ياكى ئاشۇ كىچىكى ئوخشاش دېگەن گەپنى بىز بىلىمىز، يەنى كىچىك. يەنى ئىماننىڭكى ئۆزى ئۇ ئادەمدە كىچىككىنە باركەن. يەنى كىچىككىنە ناھايىتى، يەنى پەقەت ئاشۇ ئاللانى بار بىر ئىكەنلىكىنى، مۇھەممەد پەيغەمبەر ئىكەنلىكىنى چۈشىنىدىكەن. قەلبى شۇنداق قىلىدىكەن، ئەمما ئەمەلى يوق. ياكى نېمە يوق، يا ئۇ چۈشىنىشى بەك ئاجىز. يەنى بۇنداق بىر ئېتىقاد باركەن. مانا مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزىنى نېمە قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا جەننەتكە كىرگەندىن كېيىن، دېمەك، دوزاختىن چىقىرىپ مەڭگۈ قالماي، دېمەك، بۇ ئىماننىڭ ئۆزى مانا زىيادە ناقىسچۇ بولىدىكەن. دېگەن نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ بىلدۈرىدۇ. مانا ئۇلار جەننەت دوزاختىنچۇ چىقىرىلىدۇ. چىقىرىلغاندىن كېيىن، قەد ئىسۋەددۇ. كى جەزمەن ئۇلار نېمە بولۇپ كەتتى؟ قاپقارا بولۇپ كەتكەن. يەنى ئۇ يەردە كۆيۈپ، يەنى بىر مۇددەت كۆيگەندىن كېيىن قارىداپ كېتىدۇ زادى. شۇڭا قارىداپ كەتكەندىن كېيىن قاپقارا چىقىرىشقا بولمايدۇ. شۇڭا ئاللا تائالا ئۇنى قانداق قىلىدۇ دېسە، مەن تاشلىنىدۇ ئۇلارنى ھايا دېگەن بىر نېمىدە ئېرىققا تاشلىنىدۇ، دەرياغا، چوڭ دەريا. مانا مۇشۇ دەريانىڭكى ئۆزىگە بۇلارنى تاشلىنىدۇ دېدى. ياكى ھايات. ھايات دەيدىغان بىر نېمە باركەن، بىر ئېرىق دەريا باركەن. بۇ يەردە ھايا دېگەن گەپنىڭ ئۆزى سۇ دېگەن گەپ ئەسلى. ھايا. چۈنكى ھايات ئېلىپ كەلگەندىن كېيىن ئۇ، چۈنكى سۇ دېگەن ھەر قانداق نەرسىنىڭكى نېمىسى ئۇ، ھاياتلىقىنىڭكى ئاساس مەنبەيى. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىز سۇنى ھەر قانداق نەرسىنىڭكى نېمىسى قىلدۇق، مانا مەنبەسى قىلدۇق دېدى. شۇڭا جانلىق نەرسىنىڭكى ئاساس ھەممىسى مانا بۇ سۇدىن ئىبارەت بولغان نەرسە ئۇ. ئەگەر سۇ بولمىسا ئۇ نەرسە چىقمايدۇ. ئەمما بەزى بىر جانلىقلار بار، مەسىلەن، ئوتتا داۋاملىق ياشايدىغان، ئوتنىڭ ئىچىدە جانلىقلار بار. ئەمدى ئۇ سۇ بولمىسىمۇ، ئەمما ئۇنىڭكى 99، 90 پىرسەنتتىكى ئۆزى سۇ بولىدۇ. سۇ بىلەن ئاندىكى جان بۇ يەردىچۇ كىرىدۇ. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «ئىننا جەئەلنا مىن كۇللى شەيئىن ھەييىن» دېدى. شۇڭا سۇدىن بىز ھەر قانداق جانلىقنىڭ ئۆزى سۇدىن پەيدا قىلدۇق دېدى. سۇ دېگەن نېمە ئۇ مۇھىم. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ھايا دېگەن گەپنىڭ ئۆزى سۇ دېگەن گەپ. ئەمدى ھايات، ھايات دېگەن جان، جانلىق دېگەن گەپ. جانلىقنىڭكى دېڭىزىگە ئاشۇ يەردە سۇدىن ئىبارەت بولغان ئايرىم بىر سۇ باركەن، ئۇنى شۇ يەرگە تاشلايدىكەن. ياكى بولمىسا ھاياتلىقتىن ئىبارەت بولغان بىر دەريا باركەن. چۈنكى ئادەم جانلىقىمۇ شۇنداق، جانمۇ بىز كۆرمىگەندىن كېيىن ئەمدى شۇ سۇداق ئاقامدۇ، نېمە قىلامدۇ، بىزگە نامەلۇم. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا بۇنى شۇ يەرگە نېمە قىلىدىكەن، ئۇنى تاشلايدىكەن. مانا شەكىلدە ئىمام مالىك دەيدۇ، ئىمام مالىك ئەنەس مەزھەپ ئىمامى بولغان ئادەم بار بۇ يەردە. بۇ ئادەم شەك قىلىپ كەپتۇ. يا ھايا دېدىمۇ، ھايا ياكى ھايات دېدىمۇ. ئاندىن كېيىن تاشلىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن نېمە قىلدى ئۇلار؟ ئۆسىدۇ بۇلار. قانداقكى ئۆسىدۇ؟ ھىببەت. قانداقكى ئۆسىدۇ؟ مانا نېمىلەر؟ ھۇبۇباتلار. يەنى، ئۇرۇقلار. قانداقكى ئۆسىدۇ ئۇرۇقلار؟ مانا سەيلنىڭكى، كەلكۈننىڭكى بېقىنىدا. كەلكۈننىڭكى بېقىنىدا ئاشۇنداق بىر ئۇرۇق، يەنى ئاشۇ ئوت ياش، ئاشۇنداق نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ئوت ياش، مەسىلەن، ھەر خىل نېمىدە چېقىتىكەن ۋە ھېلىقى، نېمە ئوت، بىلمە ئوت دەيمىز يا، ھەممىسىگە شۇ يەردە نېمە بولسا بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئۇرۇقى بولىدۇ. شۇ ئۇرۇق ئاشۇ يەردە سۇ كېلىدۇ، سەل بىر نەرسە يامغۇر يېغىپ كەلگەن ۋاقتىمىزدا ئۇ يەر يۆلىنىپ كېتىدۇ، ئاندىن كېيىن بۇ ئوتنىڭكى ئايەت ئۆسۈشىنىڭ سەۋەبى ئاشۇ يەردىكى نەرسە شۇ، شۇ. مانا ئاشۇ نەرسە ئۆسكەندەك، بۇلار ئاشتاق نېمە قىلىدۇ؟ ئۆسىدۇ. دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە قانداقكى ئۆسىدۇ ھىببەت دەپتۇ. ھىببەت دېگەن جەمئىي. يەنى بۇ يەردە دانلا دەپ مەنىچۇ ئېيتىمىز. بۇنىڭكى مۇفرىدى ھەببۇن. ھەببۇن دەيدۇ. ھەببۇن، ھىببەتۇن دەيدۇ. مۇشۇ قوناق، بۇغداي ۋە ئۇنىڭدىن باشقا گۈرۈچنىڭكى مۇشۇ دانلىرىدىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزىنى ھەببۇن، ھىببەتۇن دەپچۇ جەمئىي قىلىدۇ. ئەمما بۇ ھېلىقى بۇغداي ۋە ئۇنىڭدىن باشقا قوناق، ئىنسانلار ئاساس يەيدىغان نەرسىنىڭكى ئۆزىنى، ئۇنىڭكى مۇفرىدى ھەببۇن ئەرەبچىدە، ئۇنىڭكى جەمئىسى ھۇبۇب بولىدۇ. بۇ، ئاشۇ بۇغداي، قوناق، گۈرۈچ، ئىنسان يەيدىغان نەرسىنىڭكى نېمىسى ھۇبۇب دەپ ئاتايمىز. ماۋۇ ھىببۇن، ھەببۇن دېگەن، ھىببەتۇن دېگەن ھىبە، پىئالۇن ۋەزنىگە كەلگەن جەمئىي. بۇ ئاشۇ قوناق، بۇغداي، گۈرۈچتىن باشقا بولغان نەرسىنىڭكى ھەممە ھۇبۇباتنى، يەنى، نېمە، ئۇرۇقنى دەيدۇ، يەنى ئۇرۇق دېسەكمۇ ئانى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ماڭىدۇ. بۇنى ھۇبۇبات دەيدۇ ئەمدى. مانا ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى بۇنى ھىببەت دەيدۇ. يەنى بۇغداي قوناقتەك ئۇنداق ئەمەس. ئۇلار ئۆستۈرسە، راۋۇز ئۆستۈرۈپ جانلىق بولىدۇ. ئەمما سۇنىڭكى تەھتىدە ئاشۇنداق، سەي نېمىنىڭكى، بۇ ئوت ياشنىڭكى ئاشۇ نېمىسى ئۇ يەردە ئۆسۈپ قالسا، كۈن نۇرى كۆرمىگەندىكىن ئۇ چاغ سېرىق مۇشۇنداق بولىدىغان گەپ. يەنى ئاشۇنداق ناھايىتى ئاجىز ئۆسىدۇ بۇ ئىنسانلار دەيدۇ ئەمدى. يەنى چۈنكى دوزاخقا كىرىپ بىر قاتار ئوتتا كۆيگەندىن كېيىن، ھازىر بىر ئادەمنىڭ ئۆزى، مانا ھازىر دەۋردە كۆرىمىز، بىر ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، ھازىرقى خىتاي ۋىرۇسىنىڭكى ئۆزىگە بولۇپ قالغان بولسا، بىر باشقا ئادەمگە قارىغاندا ئاجىز بولۇپ كېتىدۇ. ھەر قانداق بىر تەسىرگە ئۇچرىغاندىن كېيىن. ئۇ چاغدا دوزاخنىڭ ئوتى دېگەن ناھايىتى كۈچلۈك. ئايا كۆرمەمسەن، شۇنىڭكى جەزمەن بۇ ھۇبۇباتلار، يەنى بۇ يەنى ئۇرۇقلار چىقىدۇ، بۇ ئۇرۇق، مانا بۇ يەنىكى، مانا سېرىق مۇلتەۋى. يەنى سۇپسېرىق مۇشۇ قاتلانغان. يەنى ئۆزى نېمە؟ سېرىق. كۈن نۇرى ئۇ يەرگە يەتمىگەندىكىن، تەگمىگەندىكىن شۇ سېرىق ئۆسىدۇ، ئوتلارنىڭكى نېمىسى. ئۇنىڭدىن كېيىن قاتلانغان دەيدۇ. قاتلىنىپ كۈچلۈك ئەمەس. داۋاملىق نېمە؟ ساڭگىلاپ تۇرىدىغان. قالغان ما قوي، ھېلىقى، بۇغداينىڭكى، قوناقنىڭكى يا شالنىڭكىدەك تىككە تۇرۇپ، ئۇنداق قىلماي، مانا كۈن كۆرمەي، ئاشۇ سەل، ئېرىقنىڭكى ئەتراپىدا، مۇشۇ چۆل جەزىرە ئەتراپىدا ئۆسكەن كۈن نۇرى كۆرمىگەن سېرىق ساڭگىلاپ، مۇشۇنداق كۈچسىز تۇرىدۇ. شۇنىڭدەك بۇلار ئاشتاقچۇ چىقىدۇ، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ، مانا دېمەك، ئىماننىڭكى ئۆزى ئەمەل بولغاندىن كېيىن، ئەمەلنىڭكى ئۆزى مۇشۇنداق، كەم بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە دوزاخقا كىرىدىغان بىر ئىشچۇ بار، دەپ بۇنى نېمە قىلدى؟ بۇ يەردە، كۆرسىتىلدى ئەمدى. ئەمدى 23-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىپتۇ بىزلەرگە مۇھەممەد ئۇبەيدۇللا. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بەردى، بىزلەرگە ئىبراھىم سەئد. بۇ كىشى بولسا سالىھتىن، سالىھ بولسا ئىبن شىھابتىن. ئىبن شىھاب بولسا ئەبى ئۇمامەتى سەھل رازىياللاھۇ تائالا، رەھىمەھۇللاھدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بۇ ئەبى ئۇمامە مانا ئاڭلىدى ئەبۇ سەئىد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇ ئارىدىكى مەن، ئەسلى بەينە دېگەن گەپ، بەينە دېگەن گەپ بۇ يەردە، بەينە ئەكېلىش ئۈچۈن ئېلىپ ئەكەلىدۇ، بۇ ئېلىپ تولۇقلايمىز دەپ شۇ بەينا. ئەسلى بەينە ئارا دېگەن گەپ. يەنى شۇ ۋاقىتتىكى دېگەن گەپ، يەنى ئۇخلاۋاتقان ۋاقىتتا، بىر ۋاقىتتا دېگەن گەپ. مەن شۇ ۋاقىتتىكى مەن ئۇخلاۋاتىدىم دەيدۇ. ئۇخلاۋاتىدىم، يا كۈندۈزىمۇ، يا كېچىسىمۇ. كۆردۈم مەن ئىنسانلارنى چۈشۈمدە دەيدۇ. توغرا قىلىنىدۇ بۇ ئىنسانلارنىڭ ماڭا. توغرا قىلىنىۋاتىدۇ. ۋاھالۇكى ئۇ ئىنسانلارنىڭكى ئۈستىدە باردۇر، نېمىلەر بار؟ كوينەكلەر بار. قەمىس، ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ قۇمۇس. كوينەكلەر بار. يەنى ئۇچىسىدا كوينەك بولغان ئىنسانلارنىڭكى ئۆزىنى، مانا ئاللا تائالا ماڭا شۇ توغرا قىلىۋاتىدۇ، يا پەرىشتەنىڭكى ئۆزى ماڭا توغرا قىلىپ چۈشۈمدە مۇشۇنداق بىر-بىرلەپ شۇ ئەكىۋاتىدۇ. كۆرسىتىۋاتىدۇ ماڭا. مانا بۇ ئىنسانلار بۇ كوينەكنىڭ ئىچىدىن ئانداق بىر كوينەك باركى، يېتىدۇ نېمىگە؟ كۆكسىلەرگە. سۇديىن دەيدۇ، سۇديۇن دەيدۇ، بۇ جەمئى. سەديۇننىڭكى جەمئىسى نېمە؟ سۇديۇن. يەنى كۆكسىلەرگە يەتكۈدەك. ئۇ كوينەكنى كىيىپتۇ، ئەمما كوينەكنىڭكى نېمىسى بۇ كۆكسىگە يېتىدىكەن-دە. ئۇنىڭ تۆۋىنىچۇ يوق. ۋە يەنە شۇ كوينەكنىڭ ئىچىدىن ئانداق بىر كوينەك باركى، بۇنىڭدىن تۆۋەن. يەنى بۇنىڭدىن تۆۋەنرەك، يەنى پەسكىرەك چۈشكۈدەك بار. يەنى ئۇلارنىڭ كىيگەن كوينىكىمۇ بىرسى قانچىلىرى تولۇق كىيىپتۇ، ئۇنىڭدىن كېيىن كۆكسى كەگۈدەك باركەن، كىندىك كەگۈدەك باركەن. مۇشۇنداق ئىنسانلارنى مەنچۇ كۆردۈم. مېنى ئاللا تائالا نېمە قىلدى؟ ماڭا چۈشۈمدە كۆرسەتتى. توغرا قىلىندى ماڭا. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ توغرا قىلىندى. يەنى ماڭا كۆرسەتتى. ۋاھالۇكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۇچىسىدا بىر كوينەك باركى، تارتىدۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ كوينەكنى. بۇ كوينەك شۇنداق ئۇزۇن، شۇنداق يوغانكى، مانا يەرگە سۆرەپ ماڭغان ھالەتتە شۇ كوينەكنى كىيىپتۇ. بۇنى ئاللا تائالا ماڭا شۇ كۆرسەتتى. شۇنداق بىر چۈشنى كۆردۈم دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ساھابىلەرگىچۇ مۇشۇ گەپنى نېمە قىلغان؟ دەپ بەرگەن. دەپ بەرگەندىن كېيىن، ئەمدى بۇ چۈش نېمە گەپ ئەمدى؟ دېگەن گەپ ئەمدى بۇ يەر چۈشنىڭ تەبىرى كېرەك. دېگەندە دېدىلەر ئۇلار، ساھابىلەر، فما أولت ذلك يا رسول الله. سىلەر بۇ چۈشنى نېمە دەپ تەۋىل قىلدىلا؟ نېمە دەپ تەبىر بەردى؟ نېمە دېمەكچى بۇ چۈشتە؟ نېمىنى چۈشەندى سىلەر؟ دەپتۇ بۇ ساھابە بىلمىگەندىن كېيىن. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، الدين. ئاش كوينەكنىڭ ئۆزى دىن دەپ چۈشەندى. يەنى بەزى ئادەملەرنىڭكى مۇشۇنداق كۆكسى كەگۈسى بولۇشى، يەنى ئۇنىڭكى تۆۋەن بولۇشى، ئۇنىڭ تىزغىچە بولۇشى، يوتىسىغىچە بولۇشى، تىزغا بولۇشى، مانا ئوشۇق بولۇشى، مۇشۇنداق سۆرەپ مېڭىشنىڭ ئۆزى، يەنى دېمەك، ئۇ ئادەمنىڭكى ما دۇنيادىكى بولغان دىنىي ئەھۋالى ئاشتاق ئىكەن. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ دىنىنىڭكى ئۆزى ئەڭ كامىل، مۇكەممەل بولغاندىكىن، مانا بۇ كاتتا زات، مانا ئاللا تائالا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ھەقىقەتنى تىلغىچۇ قويغان دەپچۇ نېمە قىلدى؟ گەپ قىلسا توغرا گەپ قىلدى دەپ. شۇڭا يۇقىرىقى ھەدىسنى نېمە قىلدۇق؟ ئوقۇدۇق. باشقا كىتابلارنىڭ ئۆزىدە مۇھەددىس، مۇھەددەسلەرنىڭ قاتارىدىن ئىلھام، ھەقنى ئىلھام بېرىدىغان قاتارىدىكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئىكەن. ئانداق بولغاندىكىن بۇ دىننىڭكى ئۆزى كوينەك دىن بولىدىكەن. ئاشا بەزى ئادەملەر پاسىقلىق قىلىپ، يەنى ئاندا مۇندا قىلىدۇ، يەنى ۋۇجۇد ئىمان بولغاندىكىن بەزىلەر تۆۋەن، بەزىلەر مەن. يەنى دېمەك، مانا بۇ دىن بولغاندىكىن، يەنى ئىمان بولىدۇ، ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە. ئانداق بولغاندىكىن ئەمەلنىڭكى ئۆزى قانداق بولغان گەپ؟ ئەمەلنىڭكى ئۆزى ئاشۇ ئەمەللەرنىڭكى ئۆزى يەنى تاپازۇل بولۇپ، بەزى ئادەملەر مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەمىلى ناھايىتى جىق بولىدۇ. بەزى ئادەم ئاز بولىدۇ، بەزى ئادەم تۆۋەن بولىدۇ. يەنى دېمەك، مۇشۇ ئەمەلنىڭكى مۇتاپازىل بولۇشى، دۇنيادىكى جەننەت ۋە بەزى ئىشلارنىڭكى ئۆزىدە ئۇنىڭكى مەرتىۋىنىڭكى مانا ئارتۇق ۋە ئۈستۈن بولۇشى، تۆۋەن بولۇشىغا نېمە قىلىدۇ؟ تەسىر قىلىدۇ. يەنى شۇنداقچۇ بولىدۇ. دەپ بۇنىچۇ دېۋاتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ دېمەكچى. ئاندىن بولغاندىكىن، يەنى دېمەك، ئەمەلنىڭكى ئۆزى، يەنى زىيادە ۋە ناقىسچۇ بولىدىكەن. بۇ يەردە دىن دېگەن گەپنى ئىمان دېمەكچى. دىن بىلەن ئىمان لەپزى ئوخشاش دېگەن گەپ. ئىمام بۇخارىي قانداقكى، تەقۋا، ھۇدا، دىن، ئىسلام ھەممىسى ئەلپاز مۇرادىپ بولۇپ، بۇنىڭكى بىر مەنىنى بىلدۈرىدۇ. دېگەندىن بولدى، بۇ يەردە گەپ بولغان بولىدۇ ئەمدى. ئەمدى سەدىينىڭكى ئۆزى، سەدىيۇن، ئۇنىڭكى جەمئىسى سۇدىيۇن بولدى، پۇئىلۇن ۋەزنىگە بىنائەن. ئاندىن ئۇنىڭكى بۇ ئەر-ئايال ھەر ئىككىلىسىگە ئىشلىتىلىدۇ. يەنى كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئايالغا ئىشلىتىلىدۇ دەيدۇ، لېكىن ما يەردىكى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەم ئاياللارغىمۇ، ھەم ئەرلەرگىمۇ نېمە، ھەر ئىككىلىسىگە ئىشلىتىلغان تەلەپپۇزكەن. بۇ سەدىيۇن، سۇدىيۇن، سۇدىيۇن دەيدۇ. بۇ. ئەمدى بۇنى شۇ سۇدىيۇن، سەدىيۇننىڭ ئۆزىنى بەزىلەر ھېلىقى مۇزەككەر ئىسىم دەيدۇ، بەزىلەر مۇئەننەس. چۈنكى سەدىينىڭ ئۆزى ئاياللاردا بولغاندىكىن دەيدۇ. ئەمدى ئۇنىڭدا ھېلىقى ئاساس، يەنى ھەر ئىككىلىسىگە ئەر كىشى ئىشلەتكەن ۋاقىتتا مۇزەككەر، ئايال ئىشلەتكەن ۋاقىتتا ئۆزىدە بۇ مۇئەننەس بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلغان گەپ، ئۇنى قارايدىغان گەپ ئەمدى. بابۇن ئەل ھايائۇ مىنەل ئىمانى. ھايا ئىماننىڭ قاتارىدىندۇر دېگەن بابنىڭ ئۈستى، دېگەن بابتۇر بۇ دەيدۇ. بۇ مېنىڭ 16-باب بولدى. ئەمدى بۇ يەردە ھايا، زادى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇقىرىدا زادى ھايا دېگەن بۇ نېمە؟ ئىماننىڭكى بىر پارچىسى دېدى. زادى ئۇ يەردە دەپ بولدى. ئەمما يەردە ئىمام بۇخارىي يەنە ئايرىم، بۇ يەردە ئىماننىڭكى، زادى ھايانىڭكى ئىماننىڭ بىر قىسمى دېگەن گەپ. يەنى دېمەك، ئىمان ئەمەلدىن ئىبارەت بولغان نەرسە ئىكەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇ ھايا دېگەن ئىمانى دېگەندىكى ئىماننىڭ بىر قىسمى دېگەن گەپ بولىدۇ. بىر قىسمى دېگەن ئىماننىڭ ئىچىگە ئەمەلچۇ كىرىدۇ دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. بۇ يەردە ھايانىڭكى ئۆزىنى يەنە ئايرىم-ئايرىم ئىماننىڭ ئاساسى ناھايىتى مۇھىم بولغان نۇقتىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ ئىمام بۇخارىي. ئەمەلنىڭ قاتارىدا ھېسابلاپ. شۇنىڭ قاتارىدا مانا ھايامۇ شۇ ئىماننىڭكى مۇھىم بولغان قاتارىنىڭچۇ ئىچىدە بولىدۇ دەيدۇ. چۈنكى ھايا، مانا تۆۋەندە دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك ئىبن ئەنەس. مالىك ئىبن ئەنەس بولسا ئىبن شىھاب رەھىمەھۇللادىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم سالىم ئىبن ئابدۇللادىن. بۇ سالىم بولسا ئۆزىنىڭكى ئاتىسى بولغان ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆتتى بىر ئادەمنىڭ قېشىدىن. ئەنساردىن بولغان بىر ئادەم قېشىدىن ئۆتۈپ كەپتۇ. ۋاھالەنكى بۇ ئادەم مانا نەسىھەت قىلىۋېتىپتۇ ئۆزىنىڭ قېرىندىشىغا ھايا ھەققىدە. ھايا ھەققىدە نەسىھەت قىلىۋېتىپتۇ. يەنى قارىغان چاغدا ئۇ قېرىندىشىنىڭ ئۆزى، يەنى باشقا رىۋايەتتە بىر مادىغاراق بىر ئىشنى قىلالماپتۇ ئەمدى. قىلالمىغاندىن كېيىن، ھەي سەن ئەركەك تۇرۇپ، مەن ھايا قىلدىم دەپ ئاشۇ ئىشنى قىلالمىساڭ بولامدا؟ قىزىرىپ ئەشەدە ئەركەك ئۇنى قىلمامسەن ئۇنى دەپ مۇشۇنداق بىر گەپنى قىلىۋېتىپتۇ. قالغان ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر بۇ گەپنى ئاڭلاپ قېپتۇ. ئاڭلىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دەئۇ، تەرك ئەت ئۇنى. يەنى ئاشۇ ھايا بويىچە تۇرسۇن. چۈنكى ھايا دېگەن ئىماننىڭچۇ قاتارىدىندۇر دەپ، مانا نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مۇشتاقچۇ دېدى، دېدى. ئىمان، مىنەل ئىمان. ھايا مىنەل ئىمان دېگەن نېمە؟ مىن تەبئىز. يەنى ئىماننىڭكى، ئەل ھاياۇ بەئزۇل ئىمان دېگەن گەپ. ئىمان ھايانىڭكى نېمە؟ ھايا دېگەن ئىماننىڭ بەزىسىدۇر. بەزىسى دېگەن نېمە؟ بىر پارچىسى دېگەن گەپ. ئاندا ئۇنىڭ ھايانىڭكى ئۆزى بىر ئادەمنىڭكى تەبىئىتى بولغان بىر نەرسە. بۇ قىلىق، قىلىق بولغاندىكى بۇ ئەمەل بولغان بولىدۇ. ئەمەل بولغان بولغاندىكى بۇ نېمە؟ مانا ئىماننىڭكى ئىچىگە كىرگەن بولىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن. ئانداق بولغاندىكىن مانا ئەمەلنىڭكى ئۆزى ئىماننىڭ ئىچىگىچۇ كىرىدۇ، دەپ، مانا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مەررە دېگەن گەپ بار. مەررە ئەلا رەجۇلىن دەيدۇ ئەمدى. مەررىنىڭكى ئۆزى، بۇ پېئىل لازىم. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەررە زەيدۇن دەيمىز. يەنى ئۆتۈپ كەتتى زەيد دەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەررىدىن كېيىن كەلگەن پېئىلنى ئۆتتى دېگەن گەپنىڭ ئۆزى، ھېلىقى، ئاي، مۇنداق ئۆتۈپ كەتتى ئەمەس بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. يەنى يېنىدىن ئۆتتى دېگەن گەپ بولدى. شۇڭا بار كەلدى، سۈگۈشۈپ ئۆتتى، ئىلساق مەنىسى كېلىدۇ. شۇڭا مەرەرتۇ بىرەجۇلىن دېگەن گەپ. ئۆتتۈم مەن بىزەيدىن. مەسىلەن، زەيد بىلەن ئۆتتۈم دېگەن گەپ، زەيد بىلەن بىللە مۇنداق ئۆتۈپ قالدىم ئەمەس. زەيدنىڭكى يېنىدىن مېنىڭكى ئۆتۈشۈم زەيدنىڭكى سۈگۈشۈپ قالدى دېگەن گەپ. يەنى يېنىدىن شۇنداق ئۆتۈپ قالدىم دېگەن گەپچۇ بولىدۇ ئەمدى. يەنى، ئىجتاسە، يەنى، زەيد ئايەت قالدى. شۇ سۈگۈشۈپلا مۇنداق ئۆتۈپ كەتتىم دېگەن گەپ. بۇ يەردە زەيد بىلەن بىللە ئۆتتۈم دېگەن گەپ، بىللە، جاينىڭ ئۆزىدە مۇنداق ماڭدىم دېگەنچۇ گەپ بولمايدۇ. بۇنى، ئۇنى بىلدۈرمەيدۇ. بۇنى ئوقۇۋېلىشچۇ كېرەك ئەمدى. ئەمدى بۇ يەردە يەئىزۇ، ۋەئەزە يەئىزۇ دېدى. ۋەئەزە يەئىزۇ دېگەن، يەنى نېمە قىلىۋاتىدۇ؟ نەسىھەت قىلىۋاتىدۇ، قورقۇتۇۋاتىدۇ دېگەن نېمىدە ئۇ مەنىدە. يەنى ئەسلىتىۋاتىدۇ، سەن ئەركەك تۇرساڭ، مۇشۇنداق قىلامسەن، سەن مەن ھايا قىلدىم دەپ، مۇ ئىشنى قىلامسەن، بۇ زىيان تارتمايمىزمۇ دەپ، قورقۇتۇپ، مۇشۇنداقچۇ مەنىچۇ ئېيتقان، مەنىچۇ بولغان بولىدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر رىۋايەت باركەن. بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئۆزىنىڭكى مۇشۇ قېرىندىشى ھەققىدە، ھايا ھەققىدە تەنقىدلەۋاتقان ئادەمنىڭ قېشىدا ئۆتتى دېگەن بىر رىۋايەت باركەن. يەنى بۇ ھايا ھەققىدە نەسىھەت قىلىۋاتىدۇ دېگەندە ھايا بولۇش، ھايا قىلىش ھەققىدە ئەمەس. ما يەردە ما رىۋايەتكە ئاساسەن ھايا ھەققىدە تەنقىدلەۋاتىدۇ. سەن ھايا قىلدىم دەپ، سەن قىلالماي ما ئىشنى، سەن مۇشتاق قىلىۋاتامسەن دەپ، باشقا ھەدىستىكى رىۋايەتكە ئاساسەن مانى بىرلەشتۈرۈپ، شۇڭا بۇنداقچۇ مەنە ئېيتىمىز. بولمىسا ھەدىسنىڭكى زاھىرىدا مانا ۋەسىيەت قىلىۋاتىدۇ، ھايا قىلىش ھەققىدە دېسە، مانا ھايالىق بولۇش ھەققىدە دەپ بىزنىڭ كاللىمىز ئىشتىك ماڭىدۇ. لېكىن باشقا رىۋايەتنىڭ ۋە كېيىنكى سۆزىگە نىسبەتەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرك ئەت دېگەن بار گەپكە نىسبەتەن، باشقا رىۋايەتكە ئاساسەن، يەنى دېمەك، ئا ئادەمنىڭكى، ئا بالىنىڭكى ئۆزى ھايا قىلدىم دەپ بىر ئىشنى قىلالمىغان گەپ. ئايەدە ھايا قىلدىم دەپ سەن مۇشتاق، بىر ئادەمنى قېشىپ شۇ يۈك تۇرامسەن، جانلىق قىلمامسەن، ما ئىشنى ھايا قىلدىم دەپ، مۇنداق قىلغىنىڭدىن، مەن ئۇيات قىلىپ كەلدىم، خىجىل بولدۇم دېگەن گەپ، گەپمۇ؟ دەپ، مۇشتاق نېمە قىلغان گەپ، دەۋاتقان گەپ. شۇڭا ئادەم، ئىننەكە لەتەستەھيى، سەن جەزمەن ھەر ئاينى ھايا قىلامسەن، ھە؟ ھايا قىلساڭ بولامدۇ؟ دەپ. بۇ ھايا قىلىشنىڭ ئۆزى ساڭا زەرەر يەتكۈزىدۇ ئەمەسمۇ دېگەندەك، مۇشۇنداق بىر گەپنى قويۇپ، زىيان تارتماي تۇردۇق مانا، ئاشۇنى جاق، جاق، جاق قىلالماي دېگەن مۇنداق نېمە بولغان بولىدۇ، گەپچۇ بولغان بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە دەئۇ. ئەمدى دەئۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئۇترۇكۇ دېگەن گەپ. يەنى بۇنداق ناچار قىلىقنىڭ ئۆزىنى تەرك ئەت. يەنى مەن ھايا قىلدىم، مەن ئۇ ئىشنى قىلماسنىڭ ئۆزىنى نېمە قىل ئۇنى، ئۇنى نېمە قىلغىن؟ يەنى ئۆزىنىڭكى مۇشۇ قىلىقىغا ئاساسەن بۇ ئادەمنى قىلىپ قوي. ئۇنى چاقىرىپ يەنە ما ئىشنى قىل دەپچۇ، ئۇنداقچۇ دېمە دېگەنچۇ گەپ بولىدۇ. چۈنكى بۇنداق قىلىشنىڭ ئۆزى ئۇ ئادەم، ئۇ بالىنىڭ ئۆزى داۋاملىق ئاشتاق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭكى ئۆزى ئۇ ئادەمنى ياخشى ئىشقا نېمە بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھەيدەكچى بولىدۇ. يامان ئىشقىچۇ، يامان ئىشنى قىلىپ بولغۇچە يۈز كۆزى قىزىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلمايدىغانغا بىر نېمە بولىدۇ، ئۇ سەۋەبچۇ بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى بۇ يەردە؟ دەئۇ دېدى. يەنى دە دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ تەرك ئەت دېگەن مەنىنىڭكى ئۆزىدە بۇ پېئىللارنىڭكى ئىچىدىن، يەنى پېئىلى جامىدنىڭكى قاتارىدا بولغان مۇتەسەررىپ پېئىل ئەمەس. بۇنىڭكى مازىسى ھەم مۇزارىسى ۋەدەئە دەپ كەلسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ پەقەت بۇنىڭكى ئاشۇ نەھىيسىنى، دەئۇنى ئىشلىتىدىغان گەپ. ۋەدەئە يەدەئۇگە تەرك ئەتتى دەپ، يەنى ۋىدالاشتى دېگەن مەنىدىچۇ بولغان بولىدۇ ئەمدى. يەنى تەرك ئەتتى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئەمدى ئىماننىڭكى ئۆزىنى مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھايانىڭ ئۆزىنى ئىمان دەپ نېمە قىلدى؟ ئاتىدى. ئەمدى ھايا دېگەن نېمە؟ ئالدىنقى دەرسىمدە دەپ ئۆتتۇق. ھايانىڭكى ئۆزى، بۇ ئادەمنىڭ ئۆزى بىر ئىشنى قىلىشتا ئىككىنچى ئادەمنىڭكى ئالدىدا بۇنى مېنى تەنقىدلەپ قالامدىكىن، مەن ئەيىبلىنىپ قالامىكىن دەپ قىلمايدىغان ئىشنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى ھايا دەيمىز. ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى ئەسلى تەبىئىتى ئاجىزلىق بار. ئۇنى چۈ قىلالمايدۇ. بۇنى ھايا دېگىلى بولمايدۇ. ئەمدى بۇ يەردە شەرئىي ھايا بار. شەرئىي ھايا دېگەن گەپ، بۇ نېمە؟ شەرئىي تەرەپتىن ھايالىق بولۇش، يەنى بىز كۆپ ۋاقىت ھايالىق دېگەن شەرئىي تەرەپ دەيمىز. يەنى دېگەن گەپ، ئاللانىڭكى ئۆزى كۆرۈپ ھەم ئاڭلاپ، مۇشۇنداق قالاپ، مۇشۇنداق نازارەت قىلىپ تۇرغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن بىزنىڭكى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە ھايالىقچى بولۇشىمىز كېرەك. شۇ ھايالىق بولۇشىمىز كېرەك. مانا بولۇپمۇ ئاياللار مەسىلىسى ئۆزىدە. مەيلى ئادەم بولسۇن، بولمىسۇن، ھەر قانداق ۋاقىت ئۆزىدە بىزدە دىنىي تەرەپتە بولغان ھايالىقچى بولۇش كېرەك. بۇ ھايا، ئىماننىڭكى جەزمەن بىر قىسمىچۇ ئۇ. يەنى ھايا يوق بولسىچۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىمان يوق دېگەن گەپ. ھازىر قاراپ باقايلى. ھازىر ئىنسانلارنىڭكى شۇنداق بىر ھالەت دەۋرى كەلدىكى، بۇ ھايا دېگەن نېمە؟ تېخى ئۇ ھايا ئەمەس. ئۇ ھايانى تېخى مۇتەئەسسىپ، خۇراپىي، ئۇ دېگەننى مۇشۇنداق يېپىنىۋالدى، ئۆرەت جايىنى ياپىمىز دەپ، مۇشۇنداق بىر نەرسە كىيىۋالدى دەپ، ئاي كۆزگە يارا نېمە قىلمايدىغان، ئىلمايدىغان پاسىقلارنىڭكى شۇنداق بىر دەۋردە ياشاپ كېلىۋاتىمىز. ئەمما ئۇ ھايا قىلىدىغان نەرسىنىڭ ئۆزى ئۆرەت جايىدا 201 ئادەم كۆرمەيدۇ، خىجىل بولغان گەپ. ھازىر ئۇنى ئېچىپ، قاچانكى ھەممىنى ئېچىۋاتاي دېسە، تېخىمۇ بۇ، تېخىمۇ يۇقىرى ئىنسان بۇ دەپ، تېخىمۇ داڭلاپ شەيتانلار بۇنى ئۈللۈ ئىنسان، ئانداق ئىنسان دەيدىغان، مۇشۇنداق قىلىۋاتىمىز. بۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن قىز ئاياللىرىمىز ئۆزى بۇنىڭدىن دوراپ، شۇڭا بۇلار ئاش شەيتاننىڭكى قىلىقىنى قىلىپ، مانا ئاشۇ تەخەي ماڭغاندەك ئاشۇ سەھنىنىڭ ئۆزىدە مېڭىپ نېمە قىلسا، ھېچقانداق بىر ھايا قىلمايدىغان بىر ھالەتتە شۇ ياشاۋاتىمىز. مۇشۇنداق ھالەت بولۇپ كەتتى. بۇنىڭغا قاراپ، ئۇنىڭدا ئىمان بار دېگىلى بولامدۇ ئەمدى؟ ھەرگىز دېگىلىچۇ بولمايدۇ. يەنى ھايانىڭكى ئۆزى ئىماندىندۇر دېگەن، ئىماننىڭكى تەسىرىدىن نېمە قىلىدۇ؟ ھايالىق بولىدۇ دېگەن گەپ. يەنى ئىمان ئۇ ئادەم بولغان بولسا ۋۇجۇدىدا، ئىمان شۇنداق ئادەملەرنىڭكى ھايالىق بولۇشقا تەسىر قىلىپ كۆرسىتىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. مانا ئىمان بولمىسا ئۇ ھايانى ۋۇجۇدقا ئەچىقالمايدۇ ئۇ ئادەم. شۇڭا مانا كاپىرلارغا قاراپ باقايلى. مانا كاپىر دېگەن ئادەمنى ھېچقانداق بىر نەرسە مەخپىي ئەمەس. ھەممە نەرسە ئاشكارا. مانا قانچىكى ئاشكارا قىلغانچە شەيتانلار، شەيتانلاشقان ئىنسانلار بۇنى كۆتۈرۈپ، دۇنيادىكى ئەڭ مەشھۇر ئىنسانلارنىڭ قاتارىدا قىلىپ، ھەممە ئىنسانلارنى شۇنىڭغا ئەگەشتۈرىدىغان قىلىپ، ھەتتا مۇسۇلمان ئاياللار، مۇسۇلمان جەمئىيىتىنىڭ ئۆزىنى ئۆگىنىدىغان چېچىپ بۇ ئىشلارنى، بۇ پاسىق مىكروبلارنىڭ ئۆزىنى ئىسلام دۇنياسىغا مۇسۇلمانلارنىڭ ئارىسىغا چېچىپ ئاشتاقچۇ قىلىۋاتىدۇ. بۇنداق بىر بالايىئاپەتچە تۇرۇۋاتىمىز. چۈنكى ئۇلاردا نېمە يوق؟ ئىمان يوق. ئەمما مەن مۇسۇلمان دەۋاتقان ئادەملەرنىڭ ئۆزىمۇ، مەن بۇ ھايادىن بۇ ئىمان يوق بولغاندىكىن بۇنىمۇ شۇنى دوراپ، مەن ئاشۇ ئىشنى چوق قىلىۋاتىدۇ. ھەممە نەرسە شۇنى ئۆگىنىۋاتىدۇ. ئاشۇ ئا قىپتۇ، ما قىپتۇ، ئانى كىيىپتۇ، ما ئۆينى ما تۇتۇپتۇ دەپ، ئۆينى تۇتۇش، كىيىم-كېچەك كىيىش، مېڭىش يۈرۈش، يېمەك ئىچمەك تارتىپ، بىزنىڭكى ئەسلى دوراپ ئەگىشىپ ماڭىدىغان نەرسىمىز قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا، ساھابىلەر ۋە ياخشى كىشىلەر. لېكىن بىزدىكى مۇئمىن مۇسۇلمان بولغان ئەر ئاياللىرىمىز ئۆزى مانا شۇ ناچار پاسىقلارنىڭكى مانا ئۆزىنى دوراپ، مانا ئانى مودا قىلىپ كىيىپتۇ، مانى ئانداق قىلىپ كىيىپتۇ، ما ئۆينى مانداق تۇتۇپتۇ دەيدىغان مانا مۇشۇنداق بىر ئېچىلىش ھالەتتە ياشاۋاتىمىز. بۇ ئەڭ ئېغىر نېمە ئۇ؟ بالايىئاپەت. چۈنكى ئۇلارنى ھېچقانداق، بىز ئۇلارنى ئەگىشىپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە دوزاخقا ئاپىرىپ، دوزاخقا ئەكىرىپ قويىدۇ. شۇ ھەممىمىز بۇنى بىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.